أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. باب سنن الوضوء. بۇ تاھارەتنىڭكى سۈننەتلىرىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابى تاھارەتكە كەلگەنتۇق. ئەنە ئالدىنقى دەرستە تاھارەت ئېلىشنىڭكى پەزىلىتى، ئۇنىڭدىن كېيىن مىسۋاك قىلىش، تاھارەت سىندۇرۇش دېگەنلىدەك مۇشۇ مەزمۇندا توختىدۇق ئەمدى، توختالدۇق. ئەمدى يۇقىرىقى ئايەتلەر، نېمە، ھەدىسلەردە بۇنى بىلدۇق ئەمدى. ھازىر ئەمدى تاھارەتنىڭكى سۈننەتلىرى. ئەمدى سۈنەن دېگەن سۈننەتۇننىڭكى جەمئىسى. سۈننەت دېگەن ئەسلى لۇغەت مەنىسى نەچچە قاتار دېيىلدى. بۇ بىر يول دېگەن گەپ. يەنى توغرا يول بولغان بولسا، بىر قانداق يول بولسۇن، بىر يول بولغان بولسا، بۇ ئەرەب تىلىدا بۇنى يول دېگەن، تەرىق دېگەن مەنىدە ئەمدى. ئەمدى شەرئىي مەنىدە بۇ نېمە دېسە، مانا سۈننەت دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا شۇ 23 يىل مۇددەتنىڭكى ئىچىدە ئۆزى سۆزلىگەن، قىلغان، شۇنىڭدەك ئىككىنچى بىر ئادەمنى كۆرۈپ، ئۇنىڭغا يا ئۇنداق، يا مۇنداق دېمىگەن. مانا مۇشۇنىڭكى ئومۇمىسىنى سۈننەت دەيمىز ئەمدى شەرىئەتتە. يەنى ئىسلام دىنىمىزدا سۈننەت مۇنداق ئىكەن دېسە، بۇ ئەمدى، بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ سۈننەت، بۇ سۈننەت بولىدۇ. شۇنىڭدەك يەنە شۇ سۈننەتكە ئۇيغۇن بولغان ساھابىلارنىڭكى، خۇلەپا راشىدلارنىڭكى مانا شۇ قىلغان ئەتكەن سۆزلىرى ھەم شۇلار ئۇنىڭكى بىرلىككە كەلگەن ئىجما. يەنى بۇ ئىجما ئايرىم بولسىمۇ، شۇنىڭكى مەزمۇنىغا ئاساسەن بولغاندىكى بۇ سۈننەت بولىدۇ. بۇنىڭغا ئەگىشىشىمىز بىزنىڭكى نېمە ئۇ؟ ۋاجىپ. ئەمدى ما يەردىكى بابۇ سۇنەن ۋۇدۇ دېگەن بۇ يەردىكى سۈننەت، يەنى سۈنەن، بۇ نېمە ئۇ دېسە، بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىلغان، ئەتكەن مۇشۇ تاھارەت توغرۇلۇق مانا پۈتۈن ئىشلىرىنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ سۈننەت بولىدۇ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تاھارەتنى ئۆگىتىمەن دەپ، شۇ پەرز، سۈننەت ۋە ئۇ تاھارەتنىڭكى ئېلىش شەكلى. قانداق ئالىدۇ، قانداق ئالسا دۇرۇس بولىدۇ، مانداق ئالسىمۇ دۇرۇس بولىدۇ دېگەندەك مۇشۇنىڭكى ھەممىسى نېمە دەيمىز ئۇنى؟ سۈننەت دەيمىز. ما يەردىكى مەنى بۇ. ئەمدى بۇ يەردە تاھارەتنىڭكى سۈننەتلىرى دېگەنلىكتىن، پەرزدىن باشقا سۈننەت دېمەكچى ئەمەس پىقھىي كىتابتىكى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قۇرئانى كەرىمدە ئاللا تائالا مانا شۇ تاھارەت ئېلىش توغرۇلۇق، يەنى بۇيرۇدى. تۆت دانە ئەزانى يۇيۇشقا. مانا مۇشۇنىڭدىن تارتىپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنى ئاساس قىلغان ئۆزى، مانا ۋەھىي ئارقىلىق دېيىلگەن مۇشۇ تاھارەت ئېلىشنىڭكى دۇرۇس بولۇشى، مانداق قىلسىمۇ دۇرۇس بولىدۇ، ئانداق قىلسىمۇ دۇرۇس بولىدۇ ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنىڭغا ئالاقىدار بولغان مۇشۇ نەرسىنىڭ ھەممىنى نېمە دەيمىز ئۇنى؟ ما يەردىكى مەنىسى سۈننەت دەيمىز. بۇنىڭ ئىچىدە، ھازىر مانىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ پەرز بولغىنىنىڭكى ھەم قىلىپ بەرگىنى بار، پەرز مۇنداق قىلساڭ پەرز ئادا بولىدۇ دەپ. ھەم سۈننەت دەپ ئۆزى بەكىتكەن بۇ مانا قىلىق ھەم سۆزلىرىچۇ بار. شۇڭا ما يەردىكى سۈننەت بىز تونۇپ كەلگەن لۇغەت ياكى شەرىئەتتىكى، يەنى ئىسلام دىنىمىزدىكى سۈننەت، يەنى پەرزدىن باشقا، ۋاجىپتىن باشقا بولغان ھۆكۈم جەھەتتىكى سۈننەتچۇ ئەمەس. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ پەرز، ۋاجىپ، يەنى تاھارەتتە ۋاجىپ يوق. ئەمدى سۈننەتتىن ئىبارەت بولغان، يەنى شۇ تاھارەت ئېلىشنىڭكى شەكىللىرىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى كۆرسىتىپ بەرگەن، دەپ بەرگەن مۇشۇ قىلىقلىرىنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ ما يەردە سۈننەت بولىدۇ. ئەمدى مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە بۇ؟ باب. دەيدۇ ئەمدى. خوش، ئانداق بولغاندىن كېيىن، يۇقىرىدا تەھارەت ئالساق شۇنداق پەزىلەتلىككەن. ئۇ تەھارەتنى سۇندۇرىدىغان نەرسە ھەم ئۇقتۇق. ئۇنىڭدىن كېيىن ئەڭ مۇھىم بولغان يەنە بىر قانچە نەرسە بار. يەنى مىسۋاك قىلىش. بۇ ئالاھىدە. ئەسلى تەھارەت ئىشى پىقھىي كىتابلاردا. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا تۈنۈگۈنمۇ دېيىلدى. بۇ ئايرىم بىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەكىتكەن دېگەن ۋە تەكىتلىگەن بىر سۈننەت ئىكەنلىكىنى مانا ھەدىستە نەچچە يەردە ئاڭلىدۇق. ئاجايىپ تەكىتلىگەن. ھەتتا پەرز قىلىشنىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىرادە قىلغان. شۇنى كۆڭلىگە پۈتكەن. چۈنكى ئېغىزنىڭكى پاكىزلىقى دېگەن بەك مۇھىم. ئېغىزنىڭكى پاكىزلىقى بەك مۇھىم بولغاندىكىن، شۇڭا ھازىرقى مۇشۇ چىش ئاغرىدى ۋە چىشىم ئاغرىپ كەتتى، يا قۇرتلاپ كەتتى، ياكى چۈشۈپ كەتتى دېگەنلىكنىڭكى ئەسلى نېمىسى، مانا ئاغزىمىزنىڭكى پاكىزلىقىنىڭچۇ بولمىغانلىق. يەنى چىشىمىزنى پاكىز قىلمىغانلىق. ئۇ تاماق يەپ، نېمە قىلىدۇ، ئاق يا تاتلىق نەرسە كېرەك، ھەممىنى يەپلا. يەنە شۇ پېتىم يا يۇماي شۇ پېتىم چىشنىڭ ئارىلىقىدا قالغاندىكى بۇ نەرسىنىڭكى ئۆزى چىشىمىزدا ئۇ يەردە سېسىپ، شۇنىڭ بىلەن يەنە مىكروب جان كىرىپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردىكى ئاش چىشنىڭكى ئارىلىقىدىكى شۇ قېلىپ قالغان يېمەك ۋە ئۇنىڭدىن باشقا نەرسىنىڭكى ئاشۇ ئۇششاق نەرسىلىرى ئۇ يەر جان كىرىپ، ئاندىن كېيىن سېسىپ، ئاغزىمىزنى بۇرۇتىدىغان، چىشىمىزنى ئاغرىتىدىغان، ئۇنىڭدىكى چىشىمىزنى چۈشۈرۈۋالىدىغان ئىشچۇ بولىدۇ. شۇڭا ھازىرقى دەۋردىمۇ مانا چىش دوختۇرلۇق بەك مۇھىم. ھەم بەك قىممەت، ھەممىمىز بىلىمىز. شۇڭا ئۇنىڭكى شۇ چىشىمىزنىڭ ئاغرىماسلىقى ئۈچۈن، چىقىم تارتماسلىقىمىز ئۈچۈن، ئاغزىمىزدىكى بۇراپ قالماسلىقى ئۈچۈن، ھەم ئاللا تائالا رازى بولىدىغان ئىشكەن، ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇيدىغان ئىشكەن. ئانداق بولغاندىن كېيىن ئەمدى بۇ يۇقىرىدا دېيىلگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ چىشىمىزنىڭكى مانا بۇ نېمىسىنى قىلىش كېرەك. بۇ ھېلىقى تازىلىقىنى بەك دىققەتچىل قىلىشىمىز كېرەك. ئەمما تۆۋەندە دېيىلگەن ھەدىسلەرنىڭكى ئاساس نېمىسىدە بۇ مىسۋاك ئاساس جەھەتتە يوق. چۈنكى ئايرىم بىر سۈننەت دەپ، بىر قىلىق دەپ قارالغاندىن كېيىن. بۇ تاھارەتنىڭ ئىچىدىمۇ ھەم سۈننەت، تاھارەت ئېلىشنىڭ ئىچى، تاھارەتنىڭ سىرتىدىمۇ مەيلى ئۇزۇن ۋاقىت، ياكى ئۇخلاپ قوپۇپ، ياكى بىر ئىشنى قىلىپ دېگەنلىدەك داۋاملىق مۇشۇ ئاغزىمىزنى يۇيۇپ تۇرۇش كېرەك. بۇ يۇقىرىقى ھەدىسلاردا چىقتى ئەمدى. ئەمدى ئۇ گەپنى دېيىشتە، ما يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ما ھەدىسلارنىڭكى ئۆزىدە مىسۋاك قىلدى دېگەن توغرۇلۇق بۇ يەردە ما پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىپ بەرگەن نېمىسىنىڭ ئۆزىدە بۇ يەردىچۇ يوق، تاھارەت ئالدىنىڭكى ئىچىدە. شۇڭا بەزى ئالىملار تاھارەتنىڭكى ئىچىدىكى سۈننەت دەيدۇ، بەزىلەر ياق، تاھارەتنىڭ سىرتىدىكى سۈننەت ئايرىم، قانداق ئىستىنجانىڭكى قىلىقىدەك، بۇمۇ ئايرىم بىر نېمە دەيدۇ. الفصل الأول. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا استيقظ أحدكم من نومه فلا يغمس يده في الإناء حتى يغسلها ثلاثا، فإنه لا يدري أين باتت يده. متفق عليه. بىرىنچى پەسىل. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئويغانسا سىلىنىڭكى بىرىڭلار ئۆزىنىڭكى ئۇيقۇسىدىن. يەنى ئۇخلاپ قوپۇپ قالغان ۋاقتىدىكى ئۆزىدە، مانا تەرەت ئېلىپ، مۇشۇنداق قىلماقچى بولغان بولسا، ناماز ئوقۇماقچى يا بىر ئىش قىلماقچى، يېمەك يېمەكچى بولغان بولسا، ئۇ چاغدا قولىنى يۇيۇش كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ ئۆزىنىڭكى ئۇيقۇسىنى ئۇخلاپ قوپۇپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، پەس، ئۇ ئادەم مانا تىقمىسۇن، ئۆزىنىڭكى قولىنى قاچىغا تىقمىسۇن. مانا غەمەسە يەغمىسۇ دەيدۇ، بىر ئادەم قولىنى قاچىغا تىققانلىقنىڭكى ئۆزىنى مانا غەمس، چۆكتۈردى، يەنى تىقتى، دېگەن گەپ. مانا بۇنى تىقمىسۇن، قاچىنىڭكى ئىچىگىچۇ تەرەت ئالىدىغان سۇ بار، قاچىنىڭ ئىچىگە باشتىلا ئاپىرىپ قولىنى مۇنداق تىقىپ، ئۇنداق قىلمىسۇن دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا ھەممىمىزگە مەلۇم، بۇ تەرەققىيات ئۇنداق بىر نەرسە بولمىغاندىكىن، ئۇنىڭدىكى قاچا-قۇچىلىرى پەقەت شۇ ھېلىقى ياغاچتىن ئۆزى ئويۇۋالىدىغان ياكى تاشتىن ياكى بولمايدۇ تېرىدىن. يا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئەمدى تۇش ياكى مىس قەلەي دېگەندەك ئاز بار. شۇنى نېمە قىلغان، ئاشۇنداق يوغان بىر قاچا بولىدۇ. ئۇنىڭدىكى دەۋرىدەك ئۇنداق ھېلىقى ئىۋرىق دېگەندەك مۇنداق سۇنى نېمە قىلسا تۇتۇپ نېمە قىلىدىغان ئۇنداق بىر نېمە يوق. يەنى داستەك بىر شەكىلدىكى بىر قاچا ئەمدى. داستەك شەكىل قىلىپ قويدۇق، قويغاندىن كېيىن قولىنى شۇ يەرگە تىقىپلا، شۇ تەرەت ئالىدىغان گەپ، يەنى كۆلدە، يەنى ئېرىقتا سۇ قولىمىز ئالغاندەك. ئاشۇنداق قاچىلىيتتى ئەمدى ئۇ چاغنىڭكى ئۆزىدە. شۇ بۇ گەپنى دەيدۇ ئەمدى. شۇ تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە ئەمدى، ھېلىقى ئېرىقتەك ياكى ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، مۇنداق ھېلىقى تۇرۇبىدىن، مۇنداق ئالغان ئىش نېمە، ئۇنداقچۇ بولسا بۇ ھېلىسى ئۇ يەردىچۇ نېمە ئەمەس. شۇڭا، ما يەردە دەيدۇ، ئۆزىنىڭ ئۇيقۇسىدىن ئويغانغان ۋاقتى ئۆزىدە. ئەمدى ئۇيقۇسىدىن ئويغانمىغان ۋاقىتتا قىلىشقا بولامدۇ؟ بۇ يەردە، بۇ ھەدىسنىڭكى نېمىسى، قاچان سىلىنىڭكى ئۆزۈڭنىڭكى بىرى، يەنى ئۇيقۇدىن ئويغانغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق قىلسۇن دېگەن گەپنىڭكى ئۆزى ئويغانمىغان ۋاقىتنىڭ ئۆزىچۇ. يەنى نورمال ۋاقىتنىڭ ئۆزىچۇ. دېگەن ئۆزى بۇ قەيت، بۇ يەردە شەرت ئەمەس. يەنى ئۇ بىر ئادەم ئۆزىنىڭكى ئۇخلىمىغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ نورمال بىر ئىشنى قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە تەرەت ئالىمەن ياكى تاماق يەيمەن، ياكى بىر ئىشنى قىلىمەن دېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ چاغدىمۇ يەنە ھېلىقى قولنىڭكى ئۆزىنى قاچىغا تىقماسلىق كېرەك. بۇ ئەمدى، بۇ ھەدىس، نېمىنى بىلدۈرىدۇ؟ ئۇنداق ئىللاكى، مانا ئۇ، شۇ ئويغىنىپ قوپقان ۋاقتىنىڭ ئۆزىدە شۇ چاغ قىلىش كېرەككەن دەپ چۈشىنىپ قالساق بولمايدۇ. ھەتتاكى يۇغاي بۇ ئادەم شۇ ئۆزىنىڭكى قولىنى ئۈچ قاتار يۇغاي. ئۈچ قاتار، شۇ قاچىدىن يا تۆكۈپ ياكى باشقا بىر قاچىدىن نېمە قىلىپ، ئۈچ قاتار يۇپ بولغاندىن كېيىن، يەنى پاكىز قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى قاچىغا قولىنى نېمە قىلسۇن؟ تىقسۇن. مەن تازىلىق دېگەن مۇشۇنداق ئۆگىتىۋاتىدۇ پەيغەمبەر. ھازىرقى خىتايلار قانداق قىلىدۇ؟ خىتايلار دېگەن بىر داسنى ئەكىۋالسا، بىر داس سۇنى، ئاشنىڭ ئىچىگە ئاش قاپقارا بولۇپ كەتكۈچە پۈتۈن قولىنى يۇيۇپ، ھەممىنى يۇيۇپ، يەنە سۇ يېنىشنىڭ ئۈچىگە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە يۈزىنى يۇيۇپ، ئۇ يەردە ئاپىرىپ سوپۇندىن قىلىپ، يەنە تاغى مۇشتاق، مۇشۇنداق يۇيىدۇ. بۇ نېمە ئۇ؟ پاسكىنا. بۇ يۈزىنى، قولىنى يۇغان سۇنىڭكى ئۆزى، بۇ يەردە كىر بولغاندىن كېيىن، ئا سۇنىڭ ئۆزى قاپقارا ھالەتكە كېلىپ، ئىشلىتىدىگەن بىر سۇ بولىدۇ. ئۇ پاسكىنا سۇنى ئاپىرىپ، يەنە يۈزىگە سۈرسە قانداق پاكىز بولىدۇ؟ شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىز ئۈممەتكە مۇشۇنداق ئۆگەتكەن. شۇڭا بىزنىڭكى مەدەنىيىتىمىزدە ھېچقانداق ۋاقتىمىزدا خىتاينىڭكىگە ئوخشىمايدۇ، كاپىرلارنىڭكىگە. سۇنى ئەكىرىپ، داسنى ئاپىرىپلا، مانا، پۇتىنىمۇ يۇغان، قولىنىمۇ يۇغان، ئاشۇ سۇنىڭكى ئۆزىدە تۆكۈۋاتمايدۇ يەنە يېرىم. شۇ سۇنىڭكى ئۆزىدە، ئاي، يۈز كۆزىنى يۇغان، ئاشۇنداق قىلىپ قاتقان، بۇ قانداق بۇ پاكىز، بۇ ئەقىلمۇ يوق-دە، ئەنە. ئۆگەتمىسە بولمايدىغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، چۈنكى بۇ ئادەم بىلمەيدۇ قەيەردە مانا بولدى ئۇ ئادەمنىڭكى مانا نېمىسى قولى. ئۇخلاپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ قولى، بۇ نېمە ئۈچۈن ئۇخلاپ قېلىپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە يۇيىدۇ دېسە، ئىللەت كەلتۈرۈۋاتىدۇ، سەۋەب. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى بۇ ئادەم بىلمەيدۇ قەيەردە بولدى ئۇ ئادەمنىڭكى قولى. يەنى ئۇخلىغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ ئادەم قولى نەدە، نەنى تۇتتى، نەنى نېمە قىلدى، بەدەنلىرىدە ھەر يەردە كىر بار. ھە، پاسكىنا يەرسى بار، پاسكىنا يەرلىرى بار. ئاشۇنى تۇتۇپ، ھەمدە ئۆرەتلەرنى مۇنداق تۇتۇپ قېلىش، ئىشتاننى مۇشۇنداق قىلىش مۇمكىن. ئانداق بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ پاسكىنا. پاسكىنا بولغاندىكىن شۇڭا ئاشۇ ھېلىقى تاھارەت ئېلىشتىن بۇرۇن، ئاشۇ داسقا قولىنى تىقىشتىن بۇرۇن ئۈچ قاتار يۇيۇۋېتىپ، ئاندىن كېيىن شۇ قىلسۇن. دەيدۇ ئەمدى. بادەت دېگەن، باتە يەبىتۇ دېگەن ئەسلى نېمە، ئەپئال ناقىسە. بۇ يەردە ئەمدى ئەپئال ناقىسە ئەمەس، يەنى نورمال، يەنى ئەپئال تامنىڭكى قاتارىدىن. مۇتتەپەقۇن ئەلەيھ. وعنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا استيقظ أحدكم من منامه فتوضأ فليستنثر ثلاثا، فإن الشيطان يبيت على خيشومه. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنە ئائىشە، يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئويغانسا سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭ ئۇيقۇسىدىن ئويغانسا، ئەمدى ئۇنىڭدىكى تەرەت ئالماقچى بولسا، مانىدا ئوچۇق بار ئەمدى. ئۇنىڭدىكى تەرەت ئالماقچى بولسا، پەس ئىستىنسار قىلسۇن ئۈچ قاتار. يەنى سۇنى بۇرنىغا ئېلىپ، ئۈچ قاتار سۇنى بۇرنىغا ئېلىپ چاچسۇن. بۇرنىغىچۇ ئۈچ قاتار سۇ ئېلىپ تازا تارتىپ، مۇشۇنداقچۇ قىلسۇن دەيدۇ ئەمدى. نېمىشقا؟ چۈنكى ئەمدى بۇ يەردە تەرەت ئالسا بۇرنىنى مۇشۇنداق قىلسۇن دېگەنلىكتىن، بۇ يەردە تەرەت دەپ مۇشۇنىڭ بىلەن كىپايە قىلسا بولىدۇ دېگەن گەپ ئەمەس. بۇ يەر تەرەت دېگەن گەپنىڭكى ئۆزى ئەنە دەرسنىڭكى بېشىدىمۇ دېدۇق، مانا بۇ كىتابى تاھارەتنىڭ. تاھارەت دېگەن، مانا ئىسلام نېمە لۇغەتتە، يەنى شەرئىيدىكى دېسە، مانا مەخسۇس مۇئەييەن بىر ئەزالار بار. شۇ ئەزانى قۇرئان كەرىم بۇيرۇغاندەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىستە مانا بۇيرۇپ ئۆزى كۆرسەتكەندەك، مانا شۇ مەخسۇس ئەزانى شۇ شەكىلدە ئەينەن يۇيۇشنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ تاھارەت دەيمىز. تاھارەت دەيمىز. ئۇنداق بولغاندا بۇنىڭ ئىچىدە پەرزلىرى بار، مانا سۈننەتلىرى بار، مانا ھەممىسىنى شۇ ئۆز ئىچىگە ئالىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە تەرەت ئالدى دېگەن گەپ شۇنىڭ ئىچىدە بولۇپمۇ، نېمە دەيدۇ ئەمدى؟ فەليەستەنشىق. بولۇپمۇ بۇرۇننى نېمە قىلسۇن؟ ئۈچ قاتار يۇسۇن. تەرەت ئالغان ۋاقتىدا. يەنى، دېمەك، بۇرۇننى ئۈچ قاتار يۇيۇش بىر سۈننەتنىڭ نېمىسىدىن؟ قاتارىدىن، يەنى تاھارەتنىڭ ئايرىم بىر سۈننەتنىڭ قاتارىدىن. نېمىشقا دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېۋاتىدۇ بۇ يەردە ئىللەت. چۈنكى شەيتان مانا يېتىپ قالىدۇ بۇ شەيتان ئۇ ئادەمنىڭكى دىمىغىدا. مانا ئۇ ئادەمنىڭكى بۇرۇن ئىچىدىكى ئۇ دىماغدا شەيتان ئاشۇ بولۇپ قېلىشى مۇمكىن. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە شەيتان، يەنى ئەمەلىيەتتە شەيتان ئاشتاق بولۇشى مۇمكىن، ئۇ ھەق. نېمىشقا؟ شەيتان ئىنسانلارنى ئازدۇرۇشتا، مانا ئۇخلىمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى مۇشۇ ئۇخلىمىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە شەيتان ئۇ ئىنسانلارنى ئازدۇرىمەن دەپ، ئۇ شۇ ئىنساننىڭكى پۈتۈن قىلىقلىرىنىڭ ھەممىسىدە بار. نامىزىدا بار، قۇرئانىدا بار، مۇشۇ ئوقۇۋاتقان ئىشلىرىدا بار، ھەر خىل مانا رىيا قىلغۇزۇپ، مۇنداق قىل دېگەنلىدەك. مانا بۇ ھەممە ئىشىدا بار. ئەمما ئۇخلاپ قالغاندىن كېيىن بۇ ئادەمدە جانلىق نېمىسى يوق. ئۇ چاغدا قانداق نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا يەنە شۇنىڭغا مەن دۈشمەنلىك قىلىمەن دەپ بۇ شەيتان شۇنىڭ بىلەن بۇنىڭ ئىچىگە كىرىپ، ھەم باشقا يەردە كىرەلمەيدۇ، بۇنىڭ ئىچىگە كىرىپ، دېمەك، ئاشۇ يەردە توختاپ، مانا توختىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردىكى نەرسە ئاندىن مېڭىگە تەسىر قىلىدۇ. مېڭىگە تەسىر قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ئۇخلاپ قالغاندىن كېيىن، كۆرگەن ئۇيقۇسىنىڭكى ئۆزىنىمۇ بۇ ئادەمنىڭكى، بۇ قانداق بولسۇن، يەنى توغرا ئوبدان بىر چۈشنىچۇ كۆرمىسۇن. ئەسلى مۆمىن بولغان ئادەم، مانا بۇ ناھايىتى رۇئيا سالىھنى كۆرىدۇ، مانا ھەدىسنىڭ مەزمۇنىدا. ئەمدى شۇنداق بىر ئىشنى كۆرۈپ قالمىسۇن، ئاشۇنداق ئىستىخارە ۋە ھاكازا بىر نەرسە ياخشى نېمە بولسا، ئۇنداق قىلىپ قالمىسۇن دەپ داۋاملىق ئاش بۇرنىنىڭ ئىچىگە كىرىپ، ئاش مېڭىسىنى قوچۇپ، يەنى شۇ ھېلىقى چۈش دېگەن ئاش مېڭىنىڭكى ئاش ھەرىكىتىدىن ھەم ئۇنىڭكى كۈندۈزى ياخشى كۆرگەن ئاشۇنداق بىر نەرسىنى مانا ئۇنى ئانالىز قىلىپ، ئۇنى چىقىرىۋېتىپ، شۇنىڭكى ھېلىقى ئۆزىنىڭكى ھەرىكىتىدىن توختاپ، ئۇنى سوۋۇتۇش نېمىسى بار. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مېڭىنى شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇ ھېلىقى چۈش دېگەن ئاشۇ مېڭىنىڭ ھەرىكىتىدىن بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن شۇ ئارقىلىق ئاشۇ كىرىپ، ئۇنى شۇ ۋەيرانچۇ قىلىشقا ھەرىكەت قىلىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن شەيتاننىڭكى تۇرىدىغان يېرى ئاشۇ. شۇ ئۇخلاپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ سۇنىڭكى ئۆزىنى ئۈچ قاتا تازا ئېلىپ، مانا ئاشۇ تازا بەك نېمە قىلىۋاتسۇن، ئۇنى سۇنى چىقىرىپ ئاشتاقچۇ قىلسۇن دەيدۇ. بۇ يەردە ئەڭ مۇھىم بولغان مانا ھېكمەتنىچۇ دەۋاتىدۇ. بۇ ھەدىس نېمىدۇر؟ مۇتتەپەقۇن ئەلەيھىدۇر. وقيل لعبد الله بن زيد بن عاصم رضي الله تعالى عنه: كيف كان رسول الله صلى الله عليه وسلم يتوضأ؟ فدعا بوضوء، فأفرغ على يديه، فغسل يديه مرتين مرتين، ثم مضمض واستنثر ثلاثا، ثم غسل وجهه ثلاثا، ثم غسل يديه مرتين مرتين إلى المرفقين، ثم مسح رأسه بيديه، فأقبل بهما وأدبر، بدأ بمقدم رأسه، ثم ذهب بهما إلى قفاه، ثم ردهما حتى رجع إلى المكان الذي بدأ منه، ثم غسل رجليه. رواه مالك والنسائي ولأبي داود نحوه ذكره صاحب الجامع. وفي المتفق عليه قيل لعبد الله بن زيد بن عاصم رضي الله تعالى عنه: توضأ لنا وضوء رسول الله صلى الله عليه وسلم، فدعا بإناء. ياكى فتوضأ، نېمە، تەۋەلدە دەپ ئەمر قىلساقمۇ بولىدۇ. دېيىلدى ئەمدى، تەۋەلدە دېگەن ئەمركەن. توضأ لنا وضوء رسول الله صلى الله عليه وسلم، فدعا بإناء فأكفأ منه على يديه فغسلهما ثلاثا، ثم أدخل يده فاستخرجهما فمضمض واستنشق من كف واحدة، ففعل ذلك ثلاثا، ثم أدخل يده فاستخرجها فغسل وجهه ثلاثا. ثم أدخل يده فاستخرجها فغسل يديه إلى المرفقين مرتين مرتين. ثم أدخل يده فاستخرجها فمسح برأسه فأقبل بيديه وأدبر، ثم غسل رجليه إلى الكعبين، ثم قال: هكذا كان وضوء رسول الله صلى الله عليه وسلم. وفي رواية: فأقبل بهما وأدبر، بدأ بمقدم رأسه، ثم ذهب بهما إلى قفاه، ثم ردهما حتى رجع إلى المكان الذي بدأ منه، ثم غسل رجليه. وفي رواية: فمضمض واستنشق واستنثر ثلاثا بثلاث غرفات من ماء. وفي رواية أخرى: فمضمض واستنشق من كفة واحدة، ففعل ذلك ثلاثا. وفي رواية للبخاري: فمسح رأسه فأقبل بهما وأدبر مرة واحدة، ثم غسل رجليه إلى الكعبين. وفي أخرى له: فمضمض واستنثر ثلاث مرات من غرفة واحدة. ئەمدى بۇ يەردە ئەمدى ما ھەدىسنى بىلىشتىن بۇرۇن ئوقۇيمىز. شۇنداق بولسىمۇ، ئەمدى تاھارەتتىكى پەرزى بار. بۇ پەرز دېگەن قۇرئانى كەرىمدە بەكىتىلىدۇ، يەنى دېيىلسە، پەرزنىڭ قانداق ئىكەنلىكى، قانداق بولسا پەرز بولىدۇ، ئۇنى ئۇسۇل پىقھىدا، يەنى ئۇقتۇق. ئۇنداق بولغاندىن كېيىن تاھارەتنىڭ ئىچىدە تۆت دانە پەرز بار. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە. ئەمدى ئۇنىڭدىن باشقىلىرى سۈننەت. ئۇنىڭدىن باشقىلىرى بىز ئۇنى سۈننەت دەيمىز. ئەمما باشقا مەزھەپتىكىلەر، مەسىلەن، بىسمىللىنى، مەسىلەن، مالىكىي مەزھەپتە ئۇنىمۇ پەرز دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا ئارقىمۇ ئارقا يۇيۇش، بۇنىمۇ ھەم شۇنىڭدەك تەرتىپ بىلەن تەرەت ئېلىشنىڭكى ئۆزىنى، مانا ھەدىسى دېگەندەك، بۇنىمۇ پەرز دەيدىغانلار بار. ئانداق بولغاندىكىن بەزى ئۆلىمالىرىمىزنىڭ نەزىرىدە مانا ئالتە بولىدۇ. بەزىلەرنىڭكىدە بەش، بىزنىڭكىدە مانا تۆت. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىز ئەمدى ما ھەدىسنى كۆرۈپ، بۇ بىر قاتا ئالدى، بىر قاتا يۇدى، ئىككى قاتا دېگەنلىكنىڭ ئۆزىدىن بۇ يەردە قۇرئانى كەرىمدىكى پەرزنى ئادا قىلىشتا بۇ ئادا قىلىش بولغان بۇ ئەمرنىڭكى ئۆزىنى ئىجرا قىلىش، ئۇنى بىر قاتا قىلساق كىپايە. ئۇ ھەم تەكرار بولمايدۇ. بۇ بىز ئەمدى ئەمرنىڭكى مانا قانداق مانا مەنىنى، ھۆكۈمنى ئىپادە بېرىدىغانلىقىنى بىز ئۇسۇل پىقھىدا ئۇنىچۇ بىلدۇق. ئانداق بولغاندىكىن قۇرئانى كەرىمدىكى فەسەللۇ دېگەن ناماز ئوقۇڭلار يا زاكات بېرىڭلار دېگەن گەپ، بۇ بىر قاتا قىلسا بولىدىغان گەپ. مانا ھەر قانداق بۇيرۇقنى بىر ئادەم مانا قىل دېسە، ئۇ ئىشنىڭكى ئۆزىنى بىر قاتا قىلسا، شۇ بۇيرۇقنىڭكى ئەسلى مەزمۇنى ئۇ يەردە شۇ ئەمەلگە ئاشىدۇ. ئەمدى نامازنى ئەمدى، ناماز ئوقۇڭلار دېگەن گەپ. يەنى ناماز ئوقۇڭلار دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ نامازنى بىر قاتا ئوقۇساقچۇ بولدى. ئەمما نامازنى ئوقۇشنىڭكى سەۋەبى بار. سەۋەب تەكرار تاپسا، ئۇ چاغدىكى ئۆزىدە ئۇ نامازمۇ تەكرارچۇ تاپىدۇ. ئۇ سەۋەب قاۋۇ ۋاقىت. مەسىلەن، پېشىن، ئەسىر، نامازشام، خۇپتەن، بامدات دېگەن. مانا مۇشۇ ۋاقىت شۇ پەرزنى ئىجاب قىلىدىغان بىر سەۋەب. مانا شۇ سەۋەبتىكى ئۆزى ئۇ مۇكەللەپكە شۇ تېپىلسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نامازنىڭكى بىر كەچ كۈندۈزدە بەش قاتا بولۇشنىڭكى ئۆزى شۇ سەۋەب بىلەن بولغان، تەكرار بولغان شۇ سەۋەبتىچۇ كەلگەن. شۇڭا ئۇ بەش ۋاق ناماز بولىدۇ. ئەمما بۇ يەردە ناماز ئوقۇڭلار دېگەنلىكنىڭ ئۆزىدىن ھەر ۋاقىتنىڭكى ئۆزىدە ناماز ئوقۇيدىغان شۇ ۋاقتى بار. ھەر ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا ئوقۇلىدىغان بىر ناماز بار. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە شۇ نامازنىچۇ ئوقۇڭلار. بىر كەچ كۈندۈزدە بەش دانە ۋاقتى بار. شۇ بەش دانە ۋاقىتنىڭكى ئىچىدە مانا شۇ ساللۇ دېگەن قۇرئانى كەرىمدىكى ئاش ئايەتنىڭ ھۆكمى شۇ يەردە كېلىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن پېشىن ۋاقىتنىڭكى ئۆزىدە يا بامدات ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ناماز ئوقۇڭلار دېگەن گەپنىڭ ئۆزى بىر قاتا ئوقۇساق، يەنى شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مۇكەللەپنىڭ گەدىنىگە كېلىدۇ. كەلگەندىن كېيىن ئۇ يەنە ناماز ئوقۇڭلار دېگەن بامدات نامىزى ئاشۇ ۋاقىت كېلىپ قالدى ھازىر. سىز گەدىنىگە چۈشىدىغان سەۋەب تېپىلدى. ھەم يەنە بىر سەۋەبكى سىز مېنىڭ بۇ مۇكەللەپ، يەنى بالاغەتكە يەتتىڭىز، ئەقىل ھوشىڭىز جايىدا. ئاندىن بولغاندىن كېيىن بۇ سەۋەبلەر تېپىلدى. تېپىلغاندىن كېيىن مانا قۇرئانى كەرىمدىكى ئاشۇ ناماز ئوقۇڭلار دېگەن مۇشۇ ۋاقىتتا ئوقۇلىدىغان، بامدات ۋاقتىنىڭ ئۆزىدە بامدات نامىزىنى ئوقۇلىدۇ، نامازنى ئوقۇلىدىغان، پېشىن ۋاقتىنىڭ ئۆزىدە پېشىن ۋاقتىنى ئوقۇلىدىغان نامازنى شۇ ئوقۇڭ دېگەن گەپ. ئۇ يەردە ئاپىرىپ ئەمدى بۇ ھېلىقى ھۆكۈمنىڭكى ئۆزىنى تەھرا تېپىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بامدات ۋاقتىنىڭ ئۆزىدە بامدات ئوقۇڭ دېگەن تەھرا، يەنى ئىككى، ئۈچ قاتار ئوقۇڭ دېگەنلىك ئەمەس. بىر قاتار ئوقۇسا نېمە بولىدۇ؟ مەن تامام بولدى، ئىككى قاتار ئوقۇش يوق دەيمىز شۇڭا. ئەمدى ئانداق بولغاندىكىن قۇرئانى كەرىمدىكى «ئىغسىلۇ ۋۇجۇھەكۇم ۋە ئەيدىيەكۇم» دېگەن بۇ بۇيرۇق. بۇ پەرز. بۇ بۇيرۇقنىڭكى ئۆزىنى بىر قاتار يۇساق تامام بولىدۇ، پەرز ئادا بولىدۇ. يەنى بىر ئادەم تەرەت ئېلىپ قولىنى، يۈزىنى، مانا پۇتىنىڭ ئۆزىنى بىر قاتار يۇيۇپتۇ. بۇ پەرز ئادا تاپتى. ئەمما ئۇنىڭدىن كېيىنكى ئىككى قاتار، ئۈچ قاتار يۇيۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت. تەھرا يوق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دەرسنىڭكى بېشىدا دېگىنىمىزدەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما يەردە سۈننەت دېگىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەم پەرز، ھەم تاھارەتنىڭكى سۈننىتىنىڭكى ئۆزىنى قانداق ئېلىشىنى ئېلىپ بەرگەن بىر نېمىسى بار، قىلىقى بار. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاش قىلغان بۇ ئىشقا ئاساسەن ئۇنى سۈننەت دەيتتۇق. مەن مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە دېدۇق؟ باب دېدۇق. ئانداق بولغاندا بۇ ھەدىسلارنىڭكى ئۆزىدە بەزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئىككى قاتار يۇدى، بىر قاتار يۇدى، ما ئەزا مانداق يۇدى، ئانداق يۇدى دەيدۇ. دېگەندىن كېيىن ھەر خىل مۇشۇنداق نېمىلەر بار، يەنە رىۋايەتلەر بار. مۇشۇ رىۋايەت، بىر رىۋايەت يەنە بىر رىۋايەتكە ئوخشىمايدۇ. يا بىر-بىرسى تولۇقلايدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق، مانا مۇشۇ ھەدىس ھەم رىۋايەت ھەم سەھىھ. بۇنىڭغا قارىتا مانا پىقھىي ئۆلىمالىرىمىز، مەزھەپ ئىماملىرى، مۇجتەھىد ئالىملار مۇشۇ ھەدىسنىڭكى مانا بىرلەشتۈرۈش ھەم ئۇ ھەدىسنىڭكى ئۆزىنى كىمنىڭ رىۋايەت قىلغان بولسا، نەلىك بولغان بولسا، مانا شۇ يەردىكى ئاڭلىغان ھەدىسنى ئاساس قىلىپ، مانا نامازنىڭ سۈننەتلىرى ماۋۇ، پەرزلىرى ماۋۇ، مانا تاھارەتنىڭ نېمىسى ماۋۇ دەپ ئۇنداق نېمە قىلغان، بەكىتكەن. مانا ھازىر ئوقۇيمىز يەنى. ۋە دېيىلدى، ئابدۇللا ئىبنى زەيد، زەيد ئىبن ئاسىم رازىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر ئادەم دەپتۇ. ئەمدى بۇ ئابدۇللا ئىبن زەيد ئىبن ئاسىم دېگەن بىر كاتتا بىر ساھابە ئىكەن. بىر ئۆتكەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىسى. ئەمدى بۇ ئابدۇللاغا دېيىلدى، نېمە دەپ؟ قانداق بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەرەت ئالىتى؟ بۇ ئادەم كۇپىدا ۋاپات بولغان ئادەم. مۇشۇنداقچۇ دېيىلدى. ئەمدى ساھابىنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىتتىكى كىشىلەر ئۇستاز، ھەم ھەممىنى ئۆگىتىدىغان ئالىم دەپ شۇ بىلىتى. شۇ ھەممە نەرسىنى ئۇلاردىن سورايتتى ئەمدى. سورىغاندىن كېيىن، مانا، ھە ماقۇل دەپ، ئاندىن كېيىن قىچىدى. مانا بۇ ئابدۇللا تاھارەت سۈيىنى. بىۋەزۇئىن. ۋەنى زىبەر بىلەن ئوقۇيمىز، ۋۇزۇئىن ئەمەس، ۋەزۇئىن. تاھارەت سۈيىنى نېمە قىلدى؟ قىچىدى. قىچىغاندىن كېيىن، مانا ئابدۇللا ئۇنىڭدىن كېيىن قۇجدى، ئۆزىنىڭكى ئىككى قولىغا سۇنى نېمە قىلدى؟ قۇجدى. مانا ئەپرەغا يۇپرىغۇ دەيدۇ. پەرەغا يەپرەغۇ ئەسلى بوشىدى دېگەن گەپ. ئەمدى ھەم قۇجدى دېگەن گەپ. يەنى ئەپرەغانىڭ ئۆزى ئامالە. يەنى شۇنداق قىلغايتتى دېگەن گەپ ئەمدى. بۇ يەردە قىلغايتتى دېگەن سۇنى قۇجدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئەپرەغا شۇنداق مەنىدىمۇ كېلىدۇ ئەمدى. ئۆزىنىڭ ئىككى قولىغا سۇ قۇجدى. سۇ قۇجۇپ، قانداق قىلدى؟ تەپسىلىي ئەھۋالى شۇ. يۇدى بۇ زات ئۆزىنىڭ ئىككى قولىنى ئىككى قاتار، ئىككى قاتار. مانا ئىككى قاتار، مانا ئىككى قاتار يۇدى مانا. مۇنداق يۇدى. بۇ بىر رىۋايەت. ئاندىن كېيىن ئاغزىغا سۇ ئالدى ۋە بۇرنىغا سۇ ئېلىپ، سۇنى چىقاردى ئۈچ قاتار. ئانىدا قولىنى ئىككى قاتار يۇپتۇ، ما ئاغزى بىلەن بۇرنىنى ئۈچ قاتار يۇپتۇ. ئاندىن كېيىن يۇدى ئۇ زات ئۆزىنىڭكى يۈزىنى ئۈچ قاتار. ئاندىن كېيىن يۇدى ئۇ زات ئۆزىنىڭكى ئىككى قولىنى ئىككى قاتار جەينەككىچىلىك. مانا ما رىۋايەت بۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزىنىڭكى بېشىنى مانا ئۆزىنىڭ ئىككى قولى بىلەن مەسىھ قىلىپ تارتتى. مەسىھ قىلىش شەكلى شۇ. ئالدىنى قىلدى بۇ ئادەم ئۆزىنىڭ ئىككى قولى بىلەن، مانا بېشىنىڭ ئالدى قىلدى، مانا ئالدى تۇرامدۇ قىلدى ۋە كەينى قىلدى، كەينىگە تارتىپ مۇنداقچۇ قىلدى. يەنى باشلىدى بۇ ئادەم ئۆزىنىڭكى بېشىنىڭكى ئالدى تەرىپىدىنچۇ باشلىدى. مەسىھ قىلىشتا ئالدى تەرەپتىن مۇنداق باشلىدى دەيدۇ. ئاندىن كېيىن ئېلىپ باردى بۇ ئادەم ئۆزىنىڭ شۇ ئىككى قولىنى ئارقىسى، يا بېشىنىڭ قاپاق دەيدۇ، يەنى قاپاق دەيدۇ، ئەنە. مۇشۇ بېشىنىڭ ئارقىغىچە مۇشۇ يەرگىچە ئاپاردى سۆرەپ، تارتىپ. ئاندىن كېيىن قايتۇردى بۇ زات شۇ ئىككى قولىنى، مانا قايتۇرۇپ، مانا مۇشۇ يەرگە ئەكىپ ئۇنى قالدى. ھەتتاكى مانا ياندى، قايتۇردى بۇ زات بىر ماكانغىكى باشلىدى ئۇ زات شۇ ماكاندىن. نەدىن باشلىغان بولسا، يەنە مۇشۇ يەرگە ئاپىرىپ، يەنە كەينىگە ئاپىرىپ، مۇشۇ يەرگە ئەكىپتۇ، يەنە مۇنداق قىلىپ، مۇنداق نېمە قىلىپ. يەنى بۇ بىر سۈننەت. ئەسلى تاھارەتنىڭكى ئىچىدىكى پەرز، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى نېمىسىدە باشنىڭكى تۆتتىن بىرىگە مەسىھ قىلىش بىلەن تۈگەيدۇ. مۇنداقلا تۆتتىن بىرى پەرز بۇ. ئەمما ئومۇمىسىنى چوڭ قىلىشنىڭكى ئۆزى سۈننەت. ئاندىن كېيىن يۇدى بۇ زات ئۆزىنىڭ ئىككى قولىنىچۇ، ئىككى پۇتىنى يۇدى دېدى. بۇنىڭدا قېتىم سانىچۇ يوق. مانا بۇ ھەدىسنى ئىمام مالىك، ئىمام نەسەئىي رىۋايەت قىلدى. ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھى ئۈچۈن باردۇر، مانا شۇ يۇقىرىقى ھەدىسنىڭكى ئوخشىشى بار. زىكىر قىلدى بۇ ھەدىسنى ساھىبۇل جامى، ئۆزىنىڭكى ئاشۇ ئىبن ئەسىر دېگەن زات ئۆزىنىڭ كىتابىدا دېدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ بىرىنچى بابنىڭكى پەسلىنىڭكى ئۆزىدە ئىمام بۇخارىي بىلەن مۇسلىمنىڭكى ھەدىسىنى كەلتۈرىمەن دېگەنتى. لېكىن مانى ئەمدى ئەبۇ داۋۇد ۋە ئۇنىڭدىن باشقا ئىماملارنىڭ كىتابىدا بولغاندىن كېيىن، ئەمدى بۇنى بىر تولۇقلاش ئۈچۈن شۇنىڭ بۇ گەپنى دېدى. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن سەھىھ بۇخارىيدا مۇنداق دەپ بارتى دېۋاتىدۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان ھەدىستە بار. نېمە دەپ؟ دېيىلدى ئابدۇللا ئىبن زەيد، زەيد ئىبن ئاسىم رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، تەرەت ئالغىن سەن بىزلەرگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تارىتىنى تارەت ئېلىپ بەرگىن. پەيغەمبەر قانداق تەرەت ئالدى بىز كۆرسىتىپ قوي دېيىلدى. دېگەندىن كېيىن ناماقۇل دەپ بۇ ئادەم بىر قاچىنى قىچىدى، سۇ ئەكېلىڭلار بىر قاچىغا دېدى. ئۇنىڭدىن كېيىن قۇيدى بۇ ئادەم ئۆزىنىڭكى شۇ سۇدىن ئۆزىنىڭ ئىككى قولى سۇ قۇيدى. ئەمدى ئەكبە، ئەكبە ئۇ دېگەن گەپمۇ يەنە قۇيدى دېگەن مەنىدە. ئۇنىڭ بىلەن بۇ زات ئۆزىنىڭ ئىككى قولىنى ئۈچ قاتار يۇدى. ما رىۋايەتتە ئۈچ، ئانىڭچۇ ئىككى. ئاندىن كېيىن كىرگۈزدى بۇ ئادەم ئۆزىنىڭكى قولىنى، نېمە قىلدى؟ سۇغىچۇ كىرگۈزدى. يەنى، يۇقىرىقى ھەدىستەك ئالدىن ئالا قاچىنى، قاچىغا قولنى يۇيۇشتىن بۇرۇن كىرگۈزمەڭلار دېگەنتى. بۇ ئادەم باشقا سۇ ئەكىرىپ، ئەمدى بۇ قىلىڭلار دەپ، قولنى بىر يۇيۇۋەتتى، ئۈچ قاتار، ئاندىن كېيىن تەرەت ئالاي، مانداق ئالاي دەپ، يوغان داس بولغاندىن كېيىن، شۇ داستەك قاچا، ئۇنىڭغا ئاندىن كېيىن قولىنى تىقىپ، مۇشتاقچۇ كىرگۈزدى. ئۇنىڭدىكى بۇ ئادەم شۇنىڭ بىلەن شۇ قولىنى ئۇ داستىن، يەنى قاچىدىن نېمە قىلدى؟ چىقاردى، سۇ ئېلىپ. چىقىرىپ بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاغزىغا سۇ ئالدى ۋە بۇرنىغا سۇ ئالدى بىر ئالىقاندىن. ھەم ئالغان سۇنىڭكى ئۆزى بىر ئالىقاندا ئالغان سۇ، ھەم ئاغزىغا ئېپتۇ، ئۇنىڭدىن كېيىن، بۇرنىغا سۇ ئېپتۇ. بۇ بىزنىڭكى، مانا بۇ ھەنىپىي مەزھەپ ئۇنداق ئەمەس. بۇرنىغا ھەم ئاغزىغا ئايرىم-ئايرىم سۇ ئالىمىز. بۇ باشقا مەزھەپلەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق ھەدىسنى ئاساس قىلىپ، مانا سۇنى يا شۇ ئىككىسىگە بىر ئېپلا، مۇنداق ئاغزىغا بىر ئېپلا، ئارقىدا ئېشىپ قالغان بۇنى قىلىپ قىلىدىغان مۇنداق ئادەملەرمۇ بار. چۈنكى ئۇ ھەدىسكە تاياندى ئەمدى. قىلدى بۇ زات، مانا بۇ ئىشنى ئۈچ قاتار قىلدى ئەمدى، مانىڭدا ئەمدى. ئاي، بۇرنىغا سۇ ئېلىش، ئاغزىغا سۇ ئېلىش بىر ئالىقان سۇدىن بۇ ئىشنى ئۈچ قاتار قىلدى. ئاندىن كىرگۈزدى بۇ زات ئۆزىنىڭكى قولىنى يەنە كىرگۈزدى، ئۇنىڭدىكى چىقاردى، چىقىرىپ، بۇ زاتنىڭ ئۆزى ئۆزىنىڭكى يۈزىنى ئۈچ قاتار يۇدى. ئاندىن كېيىن ئۈچ قاتار يۇغاندىن كېيىن ئەمدى، بىر تەرتىپ ئەمدى مۇشۇنداق قىلىۋاتىدۇ. ئاندىن كېيىن بۇ زات ئۆزىنىڭكى قولىنى يەنە قاچىغا كىرگۈزۈپ، ئۇنىڭدىكى چىقاردى. چىقارغاندىن كېيىن ئۆزىنىڭ ئىككى قولىنى يۇدى. جەينەككىچىلىك ئىككى قاتار، ئىككى قاتار. يەنە مانا ئىككى قاتار، ئۈچ قاتار يوق. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ قاتارچۇ قىلغان. بۇ سۈننەت. ئەمما بىر قاتار قىلسا، بۇ كىپايە تۆۋەندە كېلىدۇ. پەرز ئادا تاپتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى مۇشتاق ئالساڭمۇ بولىدۇ دەپ كۆرسىتىپ قويۇقلۇق. ئىككى قاتار ئالسىڭىزمۇ بولىدۇ. ئۈچ قاتار مېنىڭ سۈننىتىم دەپ. ئاندىن كېيىن بۇ زاتنىڭ ئۆزى، ئۆزىنىڭ قولىنى مېنى كىرگۈزدى، ئۇنىڭدىكى چىقاردى، چىقىرىپ ئۆزىنىڭ بېشىنى مەسىھ قىلدى. بېشىغا مەسىھ قىلىپ، مېنى ئۆزىنىڭكى ئىككى قولىنى مېنى ئالدىدىن باشلىدى، ئۇنىڭدىن ئارقىغىچۇ قىلدى. ئاندىن كېيىن بۇ زات ئۆزىنىڭكى ئىككى قول، ئىككى پۇتىنى ئوشۇققىچە يۇدى دەيدۇ. ئاندىن كېيىن دېدى ئابدۇللا ئىبن، بۇ ئابدۇللا، مۇشۇنىڭغا ئوخشاش بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تارىتى مۇشتاق بىرتى. دېدى، دەي. بۇ بىر رىۋايەت. يەنە بىر رىۋايەتتە ئالدىنى قىلدى بۇ زات شۇ ئىككى قولى بىلەن ۋە كەينىگىچۇ قىلدى. باشقا مەسىھ تارتقان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا باشلىدى. مانا بەدەئە دەپ باركەن. ئايەدە ئەقبەلە قانداق ئالدىنى قىلغاندۇ دەپ ئۇققىلى بولمايتتى، مانا تەپسىر. باشلىدى بۇ زات ئۆزىنىڭكى بېشىنىڭكى ئالدى تەرىپىدە باشلىدى. مەسىھ قىلىپ ئالدىدا مۇنداق باشلىدى. ما رىۋايەتتە. ئاندىن كېيىن ئاپاردى بۇ زات بۇ ئىككى قولىنى ئۆزىنىڭكى بېشىنىڭ ئارقىسىغا ئاپاردى. ئاندىن كېيىن قايتۇردى بۇ زات بۇ ئىككى قولىنى. ھەتتاكى مانا، قايتۇردى بۇ زات بىر جايغىكى باشلىدى ئۇ زات شۇ جايدا. نەگە باشلىغان بولسا مۇشۇنداق قىلىپ ئارقىدا مۇنداق قىلغان ئىش بار، مانا، مانا مۇشۇ يەرگە ئەكەلدى دەيدۇ. ئاندىن كېيىن ئۆزىنىڭ قولىنى مانا نېمە قىلدى؟ يۇدى دەيدۇ. بۇ بىر رىۋايەت. مۇشۇنداقچۇ قىلدى. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم، ئىمام بۇخارىيدىن بولغان رىۋايەتتە مانا ئاغزىنى يۇدى ۋە بۇرنىنى يۇدى. تەمەز بولسا، ۋەستەنشەقا، ۋەستەنسەرە دەپ باركەن. بۇنىڭدا ئايرىم گەپ. ۋەستەنسەرەنىڭكى ئۆزى ما رىۋايەتتە، مانا، ئا رىۋايەتكە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئا رىۋايەتتە يوق ۋەستەنسەرە دەپ. مانىڭدا بار. ئىستىنشاق قىلدى، يەنى سۇنى ئىچىگە تارتتى، ئاندىن كېيىن چاچتى دەيدۇ. ئۈچ قاتار. مانىدا ئۈچ ئوچۇم سۇ بىلەن، سۇدىن بولغان ئۈچ ئوچۇم سۇ بىلەن. مانا مۇشۇنداقچۇ قىلدى يەنە يۇقىرىقى. بىر ئوچۇم سۇنى ھەم ئاغزىغا ھەم بۇرنىغا قىلىپ ئۈچ قاتارچۇ قىلدى دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە مانا ئۆزىنىڭكى ئاغزىنى يۇدى ۋە ئىستىنشەقە ۋە بۇرنىنى يۇدى بىر ئالقان سۇدىن. يەنى بىر ئالقان سۇ ئېلىپ مۇشۇنداقچۇ يۇدى دەيدۇ. ئاندىن كېيىن قىلدى بۇ زات تەپسىلىي ئەھۋال ئۈچ قاتار قىلدى دەيدۇ. يەنى مۇشۇ رىۋايەت، بىر رىۋايەت ئاندىن بىر رىۋايەت مۇشۇنداق نېمە قىلىدۇ، بىر-بىرسى تولۇقلايدۇ. تولۇقلاپ، مۇشۇنى مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۆلىمالىرىمىز مانا پىقھىي دېگەن مۇشۇ كىتابنى تەرتىپ بويىچە مانا مۇنداق قىلىسىز، ئانداق قىلىسىز دەپ پىقھىي كىتابلار بۇنىچۇ دەيدۇ ئەنە. تەرتىپ بىلەن. شۇ ما رىۋايەتتە، ئەنە، ئا رىۋايەتتە مۇنداق، ما رىۋايەتتە مۇنداق دېگەندىن كېيىن، بۇ بىر رىۋايەت مۇنداق دەيدۇ، يەنە بىر رىۋايەت ئانداق دەيدۇ. يەنى بۇ يەردە بۇ ساھابىنىڭكى ئۆزى، مانا ئاشۇ ساھابە، يەنى تابىئىنلارغا دەپ بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قىلىقىنىڭكى ئۆزىنى مانا ئاشۇنداق شەكىلدە دەپ بەرگەن بولۇشى ياكى ساھابە ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەرەت ئالغاندىن كېيىن مۇنداق كۆرگەن بولۇشى، نەچچە قاتار تەرەت ئالسا، ئۇنى ياكى ساھابە تابىئىنغا دەپ بەرگەن ۋاقتىمىزدا ئۇ دېگەن گەپنىڭ ئۆزى تابىئىن ئارىلىقتىكى راۋىيلار. مانا بەزى گەپنى ياكى مۇنداق بىر چۈشۈرۈپ قويۇشى ياكى مۇشۇنداق قىلىشى مۇمكىن. ئەمما بۇ يەردە بۇنداق قىلىشنىڭكى ئۆزى رىۋايەتنىڭ بىر قانچە بولۇشىنىڭكى ئۆزى، مانا ئۇ ئادىل دەپ، يەنى سەھىھ، ھەدىسنىڭكى سەھىھىگە تەسىر قىلىدىغان ئۇ راۋىينىڭكى ئۇ نېمىسىگە تەسىرچۇ قىلمايدۇ. ۋە يەنە بىر رىۋايەتتە ئىمام بۇخارىي ئۈچۈن بار. نېمە دەپ دېسە، سىلىدى ئۇ ئادەم ئۆزىنىڭكى بېشىنى، ئاندىن كېيىن ئالدىنى قىلدى بۇ ئادەم شۇ ئىككى قولى بىلەن ۋە كەينىگىچۇ قىلدى بىر قاتار دەيدۇ. مەسىنىڭكى ئۆزى نېمە؟ بىر قاتار. مەسىنىڭ ئۆزىنى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بىر قاتار قىلىش، بۇ نېمە؟ سۈننەت. شاپىي مەزھەپنىڭكى ئۆزىدە ئۈچ قاتار قىلىدۇ. ئۈچ قاتار مەسى قىلىدۇ، مەسى دېگەن ئۈچ دەپ. چۈنكى ئۈچ قاتار قىلدى، ئۈچ قاتار قىلدى دېگەندىن كېيىن، شۇنىڭ ئىچىدىمۇ يەنە باشقا مەسى قىلىشتا ئۈچ قاتار بار دەيدۇ. ھەم شۇنىڭغا ئوخشاش يەنە ھەدىسى بار يەنە. ئاندىن كېيىن يۇدى بۇ ئادەم ئۆزىنىڭ ئىككى پۇتىنى ئوشۇققىچىلىك دېدى. يەنە بىر رىۋايەتتە ئىمام بۇخارىي ئۈچۈن، مانا ئاغزىنى يۇدى ۋە بۇرنىنى يۇدى ئۈچ قاتار بىر ئوچۇم سۇدىن. دېدى، دەيدۇ. مانا بۇ رىۋايەت مۇشۇ ئەمدى. وعن عبد الله بن عباس رضي الله تعالى عنهما قال: توضأ رسول الله صلى الله عليه وسلم مرة مرة لم يزد على هذا. رواه البخاري. ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، تەرەت ئالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قېتىم. بىر قېتىم ئالدى، زىيادە قىلمىدى بۇ زات، پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ بىر قېتىم زىيادە قىلماي، پەقەت بىر قاتارلا ئالدى دەيدۇ. بىر قاتار يۇيۇپ ھەممە يېرىنى، قولنى بىر قاتار يۇيۇپتۇ، بىلەكنىمۇ، يۈزىنىمۇ، پۇتنى بىر قاتار يۇيۇپتۇ. يەنى دېمەكچى بولغىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ نېمە؟ قۇرئانى كەرىمدىكى ئاشۇ اغسلوا وجوهكم دېگەن ئاشۇ بۇيرۇقنىڭ ئۆزىنى مانا ئادا قىلىشتا بىر قاتار قىلسىڭىز شۇ كىپايە. يۇدى بولىدۇ. يۇدى دېگەن ئىش ۋۇجۇدقا چىقتى. شۇ، ئۇنى ئۇنداق ئالسىڭىزمۇ شۇ، ئۇ نېمە؟ دۇرۇس. بۇمۇ بىر دۇرۇس. بۇ دۇرۇس. ئەمما مېنىڭكىدەك ئۈچ قاتار ئېلىپ، مۇنداق قىلىش ئۇ سۈننەت ئەمدى. دۇرۇس نېمە قىلدى، بۇ يەردە بايان قىلىپ بەردى. وعن عثمان رضي الله تعالى عنه أنه توضأ بالمقاعد فقال: ألا أريكم وضوء رسول الله صلى الله عليه وسلم فتوضأ ثلاثا ثلاثا. رواه مسلم. ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەرەت ئالدى مەقائىدتا. ئادەملەر ئولتۇرىدىغان جايدا. ئادەملەر ئولتۇرىدىغان جاينىڭكى ئۆزىدە، ئەمدى ئادەملەر شۇ ئولتۇرىدىغان جايلىرى بولىدىغۇ ھەر قانداق ئادەمنىڭكى. ھەر بىر مەھەللىدە مۇنداق ئولتۇرۇشۇپ. يا بازاردا ياكى شۇ مەدىنەمنىڭكى، ئاشۇ مەسچىتنىڭكى ئەتراپىدا ياكى سۇپىدا دېگەندەك، مەسچىت ئالدى سۇپا بارتى. ياكى باشقا بىر يەردە ئولتۇرغان بىر يەر بار. مانا شۇ يەردە، مانا، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلدى؟ تەرەت ئالدى. خەق ئولتۇرغاندىن كېيىن، ئۇ يەردە ئولتۇرۇپ، مەن نېمە قىلدىم؟ جۈك تۇرماي، ساھابە دېگەن ئاشتاق. ئاشۇ يەرگە كېلىپ، قانداق قىلىپ بەردى ئادەمگە قارشى كىرىپ؟ دېدى ئۇ زات، مەن ئايا كۆرسىتىپ بەرمەيمەنمۇ سىلىگە؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تاھارىتى مەسىلىگە كۆرسىتىپ بەرمەيمەنمۇ؟ دېدى. چۈنكى تاھارەت ئېلىش بەك مۇھىم. نېمىشقا؟ چۈنكى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللادىن كېيىنكى ئەڭ مۇھىم پەرز نېمە؟ ناماز. شۇ نەچچە ئۆتتى. يەنى ناماز، بىر ئادەمنىڭ نامىزى توغرا بولسا، قالغان ئىشىچۇ توغرا. بۇنىڭدىن قۇتۇلۇپ كەتسە، قالغان ئىشتىن قۇتۇلىدۇ يەنى. دېگەندىكىن ماقۇل دەپ، شۇنىڭ بىلەن ئۇنى ماقۇل دېدى، ماقۇل دېگەن، ۋاي، بولدى دېدى، باشقا ئىشنى پاراڭنى قىلىۋاتسىمۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ زاتنىڭكى ئۆزى تەرەت ئالدى، ئۈچ قاتا، ئۈچ قاتا. مانا قولىنى، بېلىگىنى، يۈزىنى، بۇرنىنى، ھەممىنى ئۈچ قاتاردىن قىلدىكى، يەنى بېشىنىمۇ ئۈچ قاتا مەسىھ قىلدى دەيدۇ ئەمدى. ئۈچ قاتاردىن، ئۈچ قاتاردىن ئالدى دېگەن تاھارەت دېگەن نېمە؟ ئۇنىڭ ئىچىدە مەسىھمۇ بار. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسنى ئىمام شافىئى رەھمەتۇللاھى ئەلەيھى ئاساس قىلىپ، يەنى مەسىھنى ئۈچ قاتا قىلىمىز دەيدۇ ئەمدى. وعن عبد الله بن عمرو رضي الله تعالى عنهما قال: رجعنا مع رسول الله صلى الله عليه وسلم من مكة إلى المدينة حتى كنا بماء بالطريق تعجل قوم عند العصر فتوضؤوا وهم عجاج. فانتهينا إليهم وأعقابهم تلوح لهم تلوح لم يمسه الماء. فقال رسول الله صلى الله عليه وسلم: ويل للأعقاب من النار، أسبغوا الوضوء. رواه مسلم. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، قايتتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مەككىدىن مەدىنىگە قايتتۇق. يەنى بۇ قارىغان چاغدا بۇ، ئاشۇ 10-يىلى بولغان گەپ ئوخشايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى پەتھى قىلىپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردە نېمە قىلدى؟ ھەج ئۆمرە قىلدى. شۇنىڭ بىلەن، ھەججەتۇل ۋىدا بولغان بولدى. شۇنىڭدىن كېيىن بىر قانچە ئاي، يەنى 3 ئايدىن كېيىن ۋاپات بولۇپ كەتتى. ھەتتا ۋاقتىكى بولۇۋىدۇق، بىر سۇنىڭ قېشىدىكى بوغچىدا ئولسۇ يولدا. يولدا بىر سۇ باركەن، شۇ يەرگىچۇ كەلدۇق. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ئالدىردى بىر قوم، ئەسىرگە ئالدىردى. ئەسىر ئوقۇشقا، ۋاي، ئەسىر ۋاقتى بولۇپ قالدى، ھازىر ئاز قېلىپ قالدى، تەرەت ئالمىساق، مانا بولمايدۇ، دەپ ھەممىسى ئالدىراپلا تەرەتچۇ ئالدى. ئاندىن كېيىن تەرەت ئالدار ئۇلار، ۋاھالۇكى ئالدىراغىدى ئۇلار. مانا ئاجىلنىڭكى جەمئىسى ئىجال كېلىدۇ ياكى ئۇججال دېسەممۇ بولىدۇ. بۇ جەمئىي بولىدۇ. مانا ناھايىتى ئالدىرىغان ھالەتتە مانا ئۇلىچۇ تەرەت ئېلىشتى. ۋاي، ئىشتىك ئالمىساق بولمايدۇ، ناماز، شۇ نامازغا بولۇپ كەتتى. ۋاي، ئىشتىك ئالمىدى دېيىشىپ. شۇنىڭ بىلەن يەتتۇق بىز. ئۇنى تەرەت ئالدىراپ تەرەت ئەپتىما؟ تەرەت ئالغاندىن كېيىن ئارقىدا بىز ئۇلارغىچۇ يەتتۇق. پەيغەمبەر بىز بىللە ماڭغانتۇق، بىزنىڭ ئالدىمىزدا ئۇلار ماڭغان، بىز ئۇلارغا يەتتۇق. يەتكەندىن كېيىن، يەتتۇق. ۋاھالۇكى ئۇلارنىڭكى تاپانلىرى مانا ئاشكارا بولىدۇ. كى ھالىتى قانداق ئاشكارا بولىدۇ دېسە، مانا سىلىمىغان ئۇ تاپانلىرىنى سۇ. مانا سۇ سىلىماي، تاپانلىرى سۇ يەتمەپتۇ. سۇ يەتمىگەندىكى تېرىنىڭكى سۇ يەتمىگەن ئاشكارا بولىدۇ ئەمدى. ئاز سۇ يەتكەن بولسا، ئۇ چاغدا يۆل بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ يۆللۈكچۇ بىلىنىتى. قارىساق، ئالدىراڭلىقتىن بۇ سۇنى، بۇ ئادەملەر تەرەتنى ئاشۇنداق ئېلىپ، ھەتتا پۇتنىڭكى ئالىقانلىرىغا، يەنى تاپانلىرىغا سۇ يەتمەپتۇ. ئاپئاق سۇ تۇرچۇ، سۇ يەتمىگەنلىك تۇرىدۇ. تۇرغاندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، «ۋەيلۇن لىل ئەقابى مىنەن نار» دېدى، دەيدۇ. يەنى ۋەيل دېگەن دوزاخ، مانا تاپانلارغىدۇر، نېمىدىن؟ دوزاختىن. ئوتتىن ئاشۇ چىققان، يەنى دوزاختىن چىققان ئوتنىڭ ئۆزى ئاشۇ سۇ يەتمىگەن تاپانلارغا مەن بولسۇن، ۋاي! دەيدۇ. ئەمدى بۇ يەردە ۋەيلۇن دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ۋاي دەپ ناھايىتى بەك ئۇنىڭغا ئېچىنىپ، ئاچچىقى كېلىپ كەلگەن گەپنىڭكى ئۆزى ۋاي دەيدىغان گەپ. ئەمدى ئەرەبتە ۋەيلۇن دەيدۇ ئەمدى. ساڭا ھالاكەت بولسۇن، يوق بولسۇن دېگەن مەنىنىڭكى ئۆزىدە ۋاي، بىزمۇ دەيمىز ئاچچىقىمىز كەلسە، ۋاي سېنى دەپ مۇنداق. ئەمدى بۇ گەپ شۇنداق گەپنىڭكى ئۆزى شۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە يەنە بىر مەنىنىڭكى ئۆزىدە ۋەيلۇن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىدە مەزمۇنى دېگەندەك، ۋەيلۇن دېگەن دوزاختىكى بىر دوزاخنىڭكى نېمىسى، ئىسمى. بۇنداق رىۋايەتلەرمۇچۇ بار بىر قانچە. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى ۋەيل، يەنى ئاشۇ دوزاختىن ئىبارەت بولغان ۋەيل بارتى، شۇ ۋەيل ناملىق دوزاختى، شۇ دوزاخ مانا ئاشۇ تاپانلىرىغا سۇ يەتمىگەن ئاش كىشىلەرگىچۇ كىرىدۇ شۇ يەرگە، شۇ يەردە كىرىپ ئوتتا كۆيىدۇ ئاشۇ تاپىنى دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. يەنى پەيغەمبەر مۇشۇنداق دېدى دەيدۇ. يەنى دېمەك، شۇنىڭ بىلەن نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئەسبىغۇل ۋۇدۇئە، كامىل، مۇكەممەل ئېلىڭلار تاھارەتنى. ئۇنداق، ئانداق، مۇنداق، مۇنداقچۇ ئېلىپ قويماڭلار دېدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن تاھارەتنى تولۇق ئېلىشنىڭكى ئۆزىچۇ، مانا بۇ ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇغان مانا ھۆكۈمگە، بۇيرۇققا نېمە مۇۋاپىق. ئەمدى بۇ يەردە يەنە بىر مەزمۇن بار. مۇشۇ ئىسلام دۇنياسىدا مۇشۇ ئەھكام مەسىلىسىگە ئۆزىدىمۇ ئېتىقادىي تەرەپتىن ھەم ئوخشىماسلىق بولغان ئىككى چوڭ مەزھەپ بار ھازىر. بىرسى نېمە؟ ئەھلى سۈننە ۋەل جامائە، يەنە بىرسى شىئە. شىئە. بۇ ئېتىقادىي تەرەپتىنمۇ بىزگە ئوخشىمايدۇ. ئۇ مەن مۇسۇلمان دەپ قۇرئاننى ئاساس قىلسىمۇ، لېكىن ئۇنىڭكى ئېتىقادىدا ناھايىتى جىق خاتا ئېتىقاد بار، ئازغۇن. شۇڭا ئۇلارنىڭكى ئالىملىرى ئازغۇن، ئۇنىڭكى پۇقرالىرى كەلسەك، ئۇ چاغدا مەزۇر. چۈنكى ئۇ خەلق ئاممىسى بىلمەيدۇ. ئاشۇ تۆپىسىگە چىقىۋالغان ئالىملىرى ئازدۇرۇۋاتقانكەن. بولمىسا خاتا ئىكەنلىكىنى بىلىدۇ. بىلىپ تۇرۇپ ئۆزىنىڭكى نېمە مەقسەتتە، يەنى ھەر خىل مەقسەتتە بار دەيدۇ، ئەنە شۇ پىكىر ئاشۇنداقچە قىلىپ قويغانكەن. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۇلارنىڭكى ئېتىقادىدا، ئۇلارنىڭكى ئەمىلىدە نامازمۇ ئوقۇيدۇ، يەنى تەھارەتمۇ ئالىدۇ. لېكىن ئۇلارنىڭكى تەھارەت ئېلىشىدا بىر پۇتىنى يۇمايدۇ. پۇتىغا شۇ، پۇتىنى يۇماي، ئاپئاق تېخى مەسىنى سېۋىتىپ، پايپىقىنى سېۋىتىپ، ئاشۇ ئاپئاق پۇتىغا مۇنداق تارتىپ مەسىھ قىلىدۇ. مانا بۇ ھەدىسكە ئاساسەن، جەزمەن ئاشۇ پۇتنىڭكى ئۆزىنى يۇمىسا بولمايدىغانلىقى چىقتى. ئەمدى ئۇلار نېمىشقا ئۇنداق قىلىدۇ دېسە، چۈنكى قۇرئانى كەرىمگە ئېسىلىدۇ ئۇلار. ئۇلارمۇ شۇنداق قۇرئانى كەرىمگە نېمە قىلىدۇ؟ ئاشۇ ئېسىلىپ قۇرئاندا بىز بار، شۇنىڭغا مۇشۇنداق مەسىھ قىلدۇق دەيدۇ. قانداق؟ ئاشۇ يەردە اغسلوا وجوهكم، فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق فامسحوا بوجوهكم وأيديكم. مانا، دېگەن، مۇشۇنداق ھەدىس بار. مانا مۇشۇ ھەدىسقا نېمە ئايەت بار. ئاشۇ يەردە ئايەتتە اغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم. وامسحوا برؤوسكم وأرجلكم. وأرجلكم دەپ زىبەر ئوقۇيمىز. ئالا نېمە دەيدۇ؟ وأرجلكم. وأرجلكم إلى الكعبين. يەنە ئايەت بېشىڭنى مەسىھ قىلىڭلار ۋە پۇتۇڭنى مەسىھ قىلىڭلار دېگەن گەپ بولىدۇ. چۈنكى بۇ يەردىكى ئەتپى ئۆزىگە ئەڭ يېقىن يەرگە نېمە قىلىمىز؟ ئەتىپ قىلىمىز دەيدۇ ئەمدى. ئەڭ يېقىن يەرگە ئەتىپ قىلىمىز دېگەندىن كېيىن، ئەڭ يېقىن نېمە؟ وامسحوا. بېشىڭنى مەسىھ قىلىمىز دېگەن ئانىڭ يېقىن. ئانداق بولغاندىن كېيىن قۇرئاندا مەسىھ قىلىڭلار دەپتۇ، بىز مەسىھ قىلىمىز، پۇتىمىزغا يۇمايمىز دەيدۇ. شۇڭا ئۇ يەرگە بارسا، ئۇ پۇتىنى يۇيىدىغان يەر يوق. ئاشۇ تەرەت ئالىدىغان يېرى مۇشتوق ياكى مۇشۇنداق قىلىمىز، ئۇ پۇتىمىزنى يۇيىمىز دېسەك، ئاشۇ مۇشۇنداق تارتىپ ناھايىتى تەستە. يەنى بىز، يەنى سۈننە، ئەھلى سۈننىلەر ئاشۇنداق جاپا تارتىپ يۇيىدىغان گەپ. ئۇلارچۇ پۇتىغا مەسىھ قىلىپ، ئېپلا شۇنداق قىلىپ، ئانداق كېتىدۇ. وعن المغيرة بن شعبة رضي الله تعالى عنه قال: إن النبي صلى الله عليه وسلم توضأ فمسح بناصيته وعلى العمامة وعلى الخفين. رواه مسلم. مۇغىرە ئىبن شۇبە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مۇغىرە، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەرەت ئالغانتى. تەرەت ئېلىپ، ئۇ ئادەم مانا مەسىھ قىلغان ئىدى. مانا ئۆزىنىڭكى پېشانىسىگە، سەللىسىگە ۋە ئىككى ئۆتۈككە مانا مەسىھ قىلدى، دەيدۇ ئەمدى. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى رىۋايەت مۇشۇ. بۇ رىۋايەت، بۇ سەھىھ. ئەمدى ساھابىنى كۆرگىنى راست. ئەمدى ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسىھ قىپتۇ، ئۆزىنىڭ پېشانىسىگە مەسىھ قىپتۇ. يەنى پېشانىسىگە مەسىھ قىپتۇ دېگەن گەپ، بىز مۇنداق چۈشىنىپ، پېشانىسىگە يەنى مۇنداق قىلدى، ئەمدى يىراقتىن كۆرگەن ۋاقتىمىز مۇنداق قىلىپ قالسا، مانا پېشانىسى بولىدۇ ئەمدى ئارقىدا تۇرغاندىن كېيىن. ۋاي پېشانىسىگە، مانا پېشانە مۇشۇ ئەمدى، ناسىيە. مۇشۇ قىپتۇ دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسكە ئاساسەن بىز شۇڭا تاھارەتنىڭكى مەسىھ قىلىشتا تۆتتىن بىرى. ئادەمنىڭكى ما مەسىھ قىلىشتا ما نېمىسى پېشانىسى بېشىنىڭ تۆتتىن بىرى كېلىدۇ. بىز بۇنى ئاساس قىلىمىز. ئەمدى سەللىسىگە مەسىھ قىپتۇ. ئەمدى سەللىسىگە مەسىھ قىلىش بىزچۇ بولمايدۇ. سەللە كىيگەن، دوپپا كىيگەن بولسا دوپپىنى ئېلىۋېتىپ، ئاياللارمۇ ئۆزىنىڭ ياغلىقىنى شۇ، مانا ئېلىپ، ئەر كىشىلەر بولمىسا، ئاندىن كېيىن چاچنىڭ ئۆزىگە نېمە قىلىدۇ؟ مەسىھ قىلىدۇ. بىز ئۇنىڭغا باشقا نېمە بار؟ ھەدىس بار. بەزى ئۆلىمالار شۇ ھەدىسنى تۇتۇپ، مەسىھ قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاشۇنداق، ئۇ مەسىھنىڭكى دوپپىسىنىڭ ئۆزىنى ئاياقنى تەرەتنىڭ ئۈستىگە كىيگەندەك، مانا سەللىسىنى، دوپپىسىنىڭكى ئۆزىنىمۇ تەرەت ئالغان ۋاقتى ئۆزى تەرەتنىڭ ئۈستىگە كىيگەن بولۇشى كېرەك، ئاندىن كېيىن مەسىھ قىلىدۇ دەيدۇ ئەمدى. يەنە بەزىلەر ياق، بۇ ھەدىس مۇشۇنداق بولغاندىكىن، باشقا مەسىھ قىلماي دوپپىنى ئېلىپ يۈرگەندىن ئۇ مەسىلىنى ئۇچان مۇشۇنداق قىلسا بولىدۇ دەيدىغان مۇشۇنداق مەزھەپلەرچۇ بار. ئەمدى ئۆتۈككە نېمە قىلدى؟ مەسىھ قىلدى. ئانداق بولغاندىكىن، مانا ما يەردە مەسىھ قىلىشنىڭكى شەكلىنى ما يەردە نېمە قىلىپ بەردى، دەپ بەردى. وعن عائشة رضي الله تعالى عنها قالت: كان النبي صلى الله عليه وسلم يحب التيمن ما استطاع في شأنه كله، في طهوره وترجله وتنعله، متفق عليه. مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. مانا بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ياخشى كۆرەتتى ئوڭ تەرەپنى. ئوڭ تەرەپتىن باشلاپ قىلىشنى ياخشى كۆرەتتى. تەيەممۇن. تەيەممەنە يەتەيەممەنۇ دەيدۇ، تەپەئەلە بابىدىن. بۇ ئوڭ تەرەپتىن باشلىدى دېگەن گەپ. مانا ئوڭ تەرەپتىن باشلاشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ياخشى كۆرەتتى. مادامىكى كۈچ يەتسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭ ئىشلىرىنىڭ ھەممىسىدە. ئۆزىنىڭكى ئىشلىرىدىكى قايسى ئىشى كۈچى يەتكەن ئىشلارنىڭكى ياخشى، ئوبدان ئىشلار بولسا، ئوڭ تەرەپتىن نېمە قىلدى؟ باشلايتتى. ھەر قانداق ئىشنى ئوڭدىن باشلايتتى. ئەمما ئوبورنى كىرىش بۇ يەردە ئام ئەمەس. دېگەنلىكتەك، مۇنداق ئىشلارنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئوبورنى كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئىستىنجا قىلىش دېگەن گەپنىڭكى ئۆزىنى مانا سول قول بىلەن قىلاتتى. بۇ يەردە ئام بولۇشنىڭكى نېمىسى بۇ خاس. مانا ئۆزىنىڭكى تاھارەت ئېلىشىدا، مانا، بېشىنى تاراشتا ۋە كەش كىيىشتە، ئاياق كىيىشتە، مانا ئوڭ تەرەپتىن شۇ باشلايتتى دەيدۇ ئەمدى. ئەمدى تاھۇر دېگەن تاھارەت ئېلىش، يەنى تەرەججۇل دېگەن تەرەججەلە يەتەرەججەلۇ تارىغان، چېچىنى، ساقالنى تارىغاننىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا تەرەججەلە يەتەرەججەلۇ دەيدۇ. تەنەئەلە يەتەنەئەلۇ دېگەن، مانا نەئل دېگەن نېمە؟ كەش. كەش بولغاندىن كېيىن كەش كىيىشتە. يەنى ئاياق كىيىشتىمۇ، مانا چېچىنى تاراشتىمۇ، مانا ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە كىيىم-كېچەك كىيىش، دېگەنلىدەك ئۆيگە كىرىش، دېگەنلىدەك ئاشۇ ئىشلار، مەسچىتكە كىرىش، دېگەنلىرىنىڭكى ئىشىدا ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئىمكان بولغان ھەر قانداق ئىشتا، مەسىلەن، كىتابنى بېرىش ۋە ھاكازا دېگەن مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزىدە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوڭ تەرەپتىن نېمە قىلاتتى؟ باشلايتتى. مانا بۇ مۇئمىن بىلەن مۇسۇلمان بىلەن كاپىرنىڭ ئوتتۇرىسى پەرقچۇ بۇ. ئەمما كاپىرلار ئۆزى ئالدى كەلگەن قىلىۋېرىدۇ ئەمدى. بۇ ھايۋاندەك. ئەمما ئىنسان بولغاندىن كېيىن ئىنساننىڭ ھەر قانداق ھەرىكىتى بىر تەرتىپ بولىدۇ. ئانا ئۇنىڭكى تاھارەت ئېلىشىمىزدا ئوڭ تەرەپتىن تاھارەت باشلاپ ئېلىشىمىزدىكى ئۆزى تاھارەتنىڭ ئىچىدىكى بۇ نېمە ئىكەن ئۇ؟ سۈننەتكەن. شۇڭا بىز ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ سۈننەت دەيمىز ئەمدى. الفصل الثاني. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا لبستم وإذا توضأتم فابدؤوا بميامنكم. رواه أحمد وأبو داود. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدىلا ئەبى ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى ئىككىنچى پەسىل. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى: قاچانكى كىيسەڭلار، مانا ئوچۇق، كىيىم كىيسەڭلار، ۋە يەنە قاچانكى سىلەر تەرەت ئالساڭلار، باشلاڭلار، سىلەر ئوڭ تەرەپتىنچۇ باشلاڭلار. ئوڭ قولۇڭلاردىن نېمە قىلىڭلار؟ باشلاڭلار، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. وعن سعيد بن زيد رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا وضوء لمن لم يذكر اسم الله عليه. رواه الترمذي وابن ماجة ورواه أحمد وأبو داود عن أبي هريرة والدارمي عن أبي سعيد الخدري عن أبيه، وزادوا في أوله: لا صلاة لمن لا وضوء له. سەئىد بىن زەيد دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق تاھارەت ئانداق بىر كىشىگە، مانا، ئاللانىڭكى ئىسمىنى دېمىدى ئۇ ئادەم شۇ تاھارەتتە. ئاللانىڭ ئىسمىنى، بىسمىللاھىررەھمانىررەھىم دېمەي، ئاشۇنداق ئالغان تاھارەتنىڭ ئۆزى تاھارەتچۇ ئەمەس، دېدى. ئاندىن بولغاندىن كېيىن بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىمام تۇرمۇزى، ئىبنى ماجە رىۋايەت قىپتۇ. شۇنىڭدەك بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، ئەبۇ داۋۇد، ئەبۇ ھۇرەيرىدىن رىۋايەت قىپتۇ. ئىمام دارىمى، ئەبى سەئىد خۇدرىدىن ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىپتۇ. مانا زىيادە قىلدىلار، بۇلار بۇ ھەدىسنىڭ بېشىدا دەيدۇ ئەمدى. ھەدىسنىڭ بېشىدا، لا وضوء لمن لم يذكر اسم الله عليه دېگەن گەپنىڭ بېشىدا، لا صلاة لمن لا وضوء له دېگەن گەپنى مانىڭدا باركەن، ئانىڭدا يوق، ئا رىۋايەتتە. يوق ناماز، ئاندا بىر كىشىكى يوق تاھارەت ئۇ كىشىنىڭ. تاھارەت يوق كىشىنىڭكى مانا ناماز ئوقۇپ قالسا، ئۇ ناماز يوق، ناماز ئەمەس، ئۇ ناماز دېگىلى بولمايدۇ ئۇنى، دېدى. بۇ بىر رىۋايەت، يەنى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە بىسمىللا دېمىگەن كىشىنىڭكى تاھارىتى يوق، دېدى. تاھارەت بولمايدۇ، دېدى. ئۇنداق بولغان لا ھەرپ نەپى جىنس، ۋۇدۇ دېگەن تاھارەتتىن ئاغزى ئاغىلى بولمايدۇ دېگەن گەپ. ھېچبىر تاھارەتچى يوق دېگەن گەپ بولىدۇ. دېگەندىكىن شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز، مەن مۇشۇنداق ھەدىسكە قاراپ، مەن ئىمام شاپىئى قاتارلىق ئالىملىرىمىز بۇ بىسمىللا دېيىشنىڭكى ئۆزى تاھارەتتە نېمە پەرز دەيدۇ. پەرز دەپ قارايدۇ. بىز نېمە دەيمىز ئۇنى؟ سۈننەت. نېمىشقا؟ بۇ ھەدىسكە نېمە دەيسىز؟ بۇ ھەدىسنىڭكى ئۆزى، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىسمىللا دېيىشنىڭكى ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، گويا بىر ئادەم بىسمىللا دېمىسە، شۇ تاھارەت يوقتەك بولىدۇ. يەنى تېگىدى يوق دېمەكچى ئەمەس. ئۇنىڭكى ساۋابى كەم بولۇپ قالغاندىكىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە پەزىلىتى، ئۇ چاغنى بىسمىللا دېمىگەندىكىن، ئۇ يوق ھېسابىدا بولىدۇ دەپ، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام تەغلىز جەھەتتىن مەن مۇشۇنداق دېدى دەپ نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. ئەمدى بۇ، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق. بۇ ئىمام بەغۋى، ئەمدى بۇ ئىككىنچى پەسىلنىڭ ھەدىسىغۇ. ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ مەزھەپ ئېتىبارى بىلەن شاپىئىي مەزھەپنى ئاساس قىلىدۇ. شۇنىڭغا قارىتا ھەدىسنى كەلتۈردى ئەمدى. وعن لقيط بن سبرة رضي الله تعالى عنه قال: قلت يا رسول الله، أخبرني عن الوضوء. قال: أسبغ الوضوء وخلل بين الأصابع وبالغ في الاستنشاق إلا أن تكون صائما. رواه أبو داود والترمذي والنسائي وروى ابن ماجة والدارمي إلى قوله بين الأصابع. لەقىت ئىبن سەبۇرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى لەقىت. دېدىم مەن، يا رەسۇلۇللا، خەۋەر بەرسىڭ ماڭا تاھارەتتىن. تاھارەتنى قانداق قىلىمىز؟ مانا مۇشۇنىڭدىن ماڭا خەۋەر بەرسىلە دېدىم. دېسەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا كامىل قىلغىن تاھارەتنى. كامىل، مۇكەممەل، تولۇق. ئاشۇ قۇرئان، ھەدىستە مانا قانداق دېگەن بولسا، ئەينەن شۇنداقچۇ ئال. ۋە كىرىشتۈرگىن سەن بارماقلىرىڭنىڭكى ئارىسىنى. تەرەت ئېلىپ بولغاندىن كېيىن، سەن بارماقلىرىڭنىڭكى ئارىسىنى بىر-بىرسىگە مۇنداق يول قىلىپ، يوللۇق ھالەتتە مۇنداقچۇ كىرگۈزۈۋات. دەيدۇ ئەمدى. ئەمدى شۇڭا تەخلىل ئەسابى نېمە دەيمىز ئۇنى؟ بىز سۈننەت دەيمىز. ئەمما بۇ يەردە بۇيرۇق، بۇيرۇق بولسىمۇ، بۇ بۇيرۇقنىڭكى ئۆزى پەيغەمبەر سۈننەت ھەدىسى بولغاندىكىن سۈننەتنى بىلدۈرىدۇ. ئاندىن ئۇ يەردە بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ چۈنكى بەزى ئادەملەرنىڭكى، قارىغان چاغدا بۇ ئادەمنىڭكى قولى مۇشتاق ئوخشايدۇ. مۇشتاق ھېلىقى بارماقنىڭ ئارىلىقى مۇنداق چىپپىتە. تەرەت قىلغان ۋاقتىمىزدا ئارىلىققا سۇ يەتمەيدىغان ئىش بولۇپ قالىدۇ. بەزى ئادەملەرنىڭكى نورمال، سۇ ئالسا ھەممە يەرگە يېتىدىغان ئاراش-ئاراش بولىدۇ. بەزى ئادەمنىڭ يېپىق بولىدۇ. مانا بۇ ئادەمگە نىسبەتەن سۇ يەتمەسلىكى مۇمكىن. ياكى بولمايدۇ، شۇ ۋەسۋەسىنى قاچۇرۇش ئۈچۈن تەرەت ئېلىپ بولغاندىن بۇنداق قارىسا، بۇ يەردە سۇ يەتمىگەندەك دىققەت قىلىپ قالسا، ئاشتا بىر ۋەسۋەسە بولىدۇ. مانا شۇنى يوق قىلىش ئۈچۈن نېمە قىلىش كېرەك بۇ يەردە؟ ئاشۇ ئىشنى شۇ قىلىش كېرەك. ۋە ئەڭ چېكىگە يەتكۈزگۈزسەن ئىستىنشاقتا. بۇرنىغا سۇ ئېلىشتا، مانا نەچچە يەردە دېدى پەيغەمبەر. بۇنى بۇرنىغا سۇ مۇنداق قىلماي، ئۇ شەكىل ئەمەس. نەچچە قاتار دېدۇق. رەسمىي تەرەت ئېلىشنىڭكى ھېكمەت سىرىنى بىلىش كېرەك. تەرەت ئالدىڭىز بىلەن ماقۇل شۇ، بۇ ماقۇل شەكىل بولدى، ئۇ ئادا بولىدۇ. لېكىن پاكىزلىق بەك مۇھىم. شۇڭا بۇ يەردە ئەسبىغ دېگەن گەپنىڭ ئۆزى شۇ، ئالدىرىماي، رەسمىي تاھارەتنى تاھارەتتەك نىيەت قىلىپ، ئاللا، ئاللانىڭ رەسۇلى مۇشتاق بۇيرۇپتىكەن، مۇشتاق ئالىمەن دەپ، مۇنى رەسمىي مۇنداق بىر ھۆرمىتى بىلەن ئېلىش كېرەك. ھازىرقىدەك ئۇ سۇنى جۈمەكتىن چۈشۈردۇق دەپ، تۇرۇبىدىن شاررىدە چۈشۈرۈپ، بۇ ئويۇنچۇق ئەمەس. شۇڭا بۇنى ئالاھىدە دىققەت قىلىپ ئېلىش كېرەك. لېكىن شۇكى بولغايسەن، روزا تۇتقۇچى بولغايسەن. لېكىن روزا تۇتقۇچى بولساڭ، ئۇ چاغ بەك مۇبالىغە قىلىپ ئىچىڭگە تارتساڭ، ئۇ يەر غىرت ئىچىگە كىرىپ كېتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە روزاڭ بۇزۇلۇپ كېتىدۇ، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، تىرمىزى رىۋايەت قىلدى، ئىمام نەسەئىي. ۋە رىۋايەت قىلدى ئىبن ماجە، دارىمى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بەينەل ئەسابىئ دېگەن يەرگە كەلگۈچىلىك رىۋايەت قىپتۇ. ئەمما بالىغ فىل ئىستىنشاق ئىللا ئەن تەكۇنە سائىمە دېگەن گەپ ما دارىمىنىڭ رىۋايىتىدە يوق ئىكەن. وعن ابن عباس رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا توضأت فخلل بين أصابع يديك ورجليك. رواه الترمذي وروى ابن ماجة نحوه. وقال الترمذي: هذا حديث غريب. ۋە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى تەرەت ئالساڭ سەن، مانا قانداق قىل؟ كىرىشتۈرگىن ئىككى قولۇڭنىڭكى بارماقلىرىنىڭ ئوتتۇرىسىنى ۋە ئىككى پۇتۇڭنىڭكى بارماقلىرىنىڭ ئوتتۇرىسىنى. مانا ئايەتتە دېگەندەك، مانا قول ماشتاق بولۇپ قالىدۇ، پۇت ماشتاقچۇ بولۇپ قالىدۇ. پۇتنى يۇغان ۋاقىت ئۆزىدە مۇنداق، مۇنداق يۇيۇپ قويماي، شۇڭا ھەر بىر پۇتنىڭ ئارىلىقىغا قولىمىزنى تىقىپ كىرىشتۈرۈپ، سۇ يەتتىمۇ، بولۇپمۇ پۇتقا بارماقلىرى، مانا بەزى ئادەمنىڭ ئاشۇ چىپ پۇت بولىدۇ، بەزى ئادەمنىڭ سەل ئاراش بولىدۇ. مانا بۇنىڭغا دىققەت قىلىپ، مانا ئامال بار، ئاشۇ قولنى ئاشۇ يەرگە، ئاشۇ قولنى تىقىپ، مۇشۇنداق نېمە قىلىش كېرەك؟ تاھارەت ئېلىش كېرەك. بۇ. وعن مستورد بن شداد رضي الله تعالى عنه قال: رأيت رسول الله صلى الله عليه وسلم إذا توضأ يدلك أصابع رجليه وبخنصره. رواه الترمذي وأبو داود وابن ماجه. مۇستەۋرىد ئىبن شەدداد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ مۇستەۋرىد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى تەھارەت ئالسا، مانا ئۇۋىلايتتى ئۇ زات ئۆزىنىڭكى ئىككى قولىنىڭكى، ئىككى پۇتىنىڭكى بارماقلىرىنى مانا چىمچىلاق قولى بىلەن نېمە قىلاتتى، بارمىقى بىلەن مانا ئۇۋىلايتتى، دېدى، دەيدۇ. ئەمدى دەلەكە يەدلۇكۇ دېگەن ئۇۋىلىدى، سۈرتتى، مانا ئۇۋىلىدى دېگەن گەپ. خىنسىر دېگەن، ما قولنى خىنسىر دەيدۇ، مانى بىنسىر دەيدۇ، مانى ۋۇستا دەيدۇ، مانى ساببابە دەيدۇ، مانى نېمە دەيدۇ ئەمدى؟ ساببابە، مانى بارماق، باش بارماقنىڭكى ئۆزىنى دەيدۇ، ساببابە. وعن أنس رضي الله تعالى عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا توضأ أخذ كفا من ماء فأدخله تحت حنكه فخلل به لحيته وقال: هكذا أمرني ربي. رواه أبو داود. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئەنەس. بەرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى تەھارەت ئالسا، مانا باشلاي ئالىتى ئۇ زات سۇدىن بىر ئالقاننى ئالىتى. ئالغاندىن كېيىن ئاندىن كىرگۈزتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سۇنى ئۆزىنىڭكى ھەنىكىگە. مانا مۇشۇ يەرگە، ھەنەك دەيدۇ يەنى. مانا ئاشۇ يەرگىچۇ گېلىغا كىرگۈزتى. كىرگۈزۈپ، ئاندىن كېيىن ئاشۇ يەرگە كىرگۈزتى، ئۇنىڭدىن كېيىن شۇ سۇ بىلەن ئۆزىنىڭكى ساقىلىنى نېمە قىلاتتى؟ كىرگۈزەتتى ساقىلىغا، قولىنى ئاشۇ مۇشۇ مۇنداق قىلىپلا، مانا مۇشۇنداقچۇ كىرگۈزەتتى دەيدۇ. يەنى ساقىلى بار ئادەم، ساقىل قويۇق، مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدىمۇ، مانا قانداق قىلىش كېرەك؟ ئۇ چاغدىكى ئۆزىدىمۇ ئاشۇ ساقالغا مانا ساقىلنىڭكى ئۆزىنى تەھلىل قىلىش كېرەك. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. وعن عثمان رضي الله تعالى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇشۇنىڭغا ئوخشاش بۇيرۇدى مېنى، مېنىڭ رەببىمچۇ نېمە قىلغانتى، بۇيرۇغانتى، دېدى، دەيدۇ ئەمدى. وعن عثمان رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم كان يخلل لحيته، رواه الترمذي والدارمي. ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەرتى كىرگۈزىتى ئۆزىنىڭكى تەھلىل قىلتى ئۆزىنىڭ ساقىلىغا. ساقىلىغا شۇ تەرەت ئالغاندىن كېيىن، يا ئېلىپ بولغاندىن كېيىن سۇ ئېلىپ، مۇشۇنداق قارا كىرگۈزۈپ، مۇشۇنداقچۇ قىلىتى دەيدۇ ئەمدى. وعن أبي حية رضي الله تعالى عنه قال: رأيت عليا توضأ فغسل كفيه حتى أنقعهما، ثم مضمض ثلاثا واستنشق ثلاثا وغسل وجهه ثلاثا وذراعيه ثلاثا ومسح برأسه مرة ثم غسل يديه إلى الكعبين ثم قام فأخذ فضل طهوره فشربه وهو قائم ثم قال: أحببت أن أريكم كيف كان طهور رسول الله صلى الله عليه وسلم. رواه الترمذي والنسائي. ئەبى ھەييە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ئەبى ھەييە. كۆردۈم مەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەرەت ئالىدۇ. تەرەت ئېلىپ شۇنداق قىلىدۇ. يۇيىدۇ ئۇ زات ئۆزىنىڭ ئىككى ئالىقىنى، ھەتتاكى، مانا پاكىز قىلدى ئۇ زات ئىككى ئالىقاننى. ئەنقا دېگەن نەقى دېگەن پاكىز. يەنى تەرەت ئېلىپ، ئالىقان سۇ ئالغاندىن كېيىن مانا مۇنداق قىلماي، ئەنە ئۇ چاغنىڭ ئۆزى گۆشنى جىق يەيدۇ، ھەر خىل ئىشلارنى قىلىدۇ، جىق ئىشلارنى مۇشۇنداق قول تۇتۇپ قالغاندىن كېيىن، قوللىرىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق ئاشۇ جىجىقنىڭكى ئىچىگە ئاشۇنداق لاي، توپا بىر نەرسە كىرىپ قېلىشى مۇمكىن. شۇڭا ئۇنىڭكى قولى شۇ ئىشلىگەنلىك جەھىتىدىن ئۇ ھالال كەسىپ قالغاندىن كېيىن، بىكار تۇرماي ئىشلىگەندىن كېيىن، ما قولنىڭكى ئالىقانلىرى ۋە نېمىلىرى مۇشۇنداق قاتتىق. ئۇلارنىڭكى داۋاملىق قىلىشىنى تۇتۇپ تۇرىدۇ ئەنە. داۋاملىق نەرسە تۇتۇپ تۇرىدۇ، قىلىدىغان ئىشى چىڭ تۇتۇپ قالمىسا بولمايدۇ. شۇڭا بۇ يەردە تۇتۇۋەرگەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى قوللىرى نېمە بولىدۇ؟ ئاشۇنداق، مۇشۇنداق قېتىپ ئارىلىققا مۇشۇنداق كىر بىر نەرسە بولۇپ قېلىشى مۇمكىن. شۇڭا مەن مۇشۇنداق، مەن پاكىز يۇيۇپ، ئارىلىق تارتىپ، مۇشۇنداق قىلىپ يۇدى دەيدۇ. يەنى ھېكمەتنى بولۇپ بىلگەندىن كېيىن. بىزنىڭكىدەك شاش-شاش قىلىپ نېمە ئەمەس. ئاندىن كېيىن بۇ زات ئۆزىنىڭ ئاغزىنى ئۈچ قاتار يۇدى ۋە بۇرنىنىمۇ ئۈچ قاتار يۇدى ۋە ئۆزىنىڭ يۈزىنى يەنە ئۈچ قاتار يۇدى ۋە بىلىكىنىمۇ ئۈچ قاتار يۇدى. بېشىغا بىر قاتار مەسىھ قىلدى. ۋەمەسەھە بىرەئسىھى مەررەتەين دېدى. مانا بىز بۇنى ئاساس قىلىمىز. بىر قاتار مەسىھ قىپتۇ مانا. ئاندىن كېيىن يۇدى بۇ زات ئۆزىنىڭكى ئىككى قەدىمىنى ئوشۇققىچىلىك. ئاندىن كېيىن تۇردى. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تۇرغاندىن كېيىن ئالدى بۇ زات ئۆزىنىڭكى تاھارەت سۈيىنىڭكى ئېشىپ قالغىنى. فەئەخەزە فەزلە تەھۇرىھى، تۇھۇرى ئەمەس، ما تانىڭ زىبىرى بىلەن. ئالدى ئۇ زات ئۆزىنىڭكى تاھارەت سۈيىنىڭكى ئېشىپ قالغىنى، تەرەت ئالغىنى ئېشىپ قالدى-دە، بۇنى ئالدى. ئالغاندىن كېيىن بۇنى ئىچتى، ۋاھالۇكى ئۇ زات ئۆرە ئىدى، دەيدۇ ئەمدى. يەنى بۇ نېمە؟ سۈننەت. شۇڭا تەرەت ئالغاندىن كېيىنكى ئېشىپ قالغان سۇنى ھازىر دەۋردە يوققۇ ئەمدى جۈمە. ئەمەس، يېزىلاردا نېمە بولسىمۇ، شۇ ئېشىپ قالغان سۇنى ئېلىش ئاجايىپ پايدا دەپ بار. پايدا جىق نېمە قىلىدۇ. ئەمما بۇ يەردە ئۆرە تۇرۇپ ئىچىپتۇ. يەنە بۇمۇ نېمە دۇرۇس. ياكى بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، تاھارەتتىن ئېشىپ قالغان سۇنىڭكى ئۆزىنى ئۆرە تۇرۇپ ۋە شۇنىڭدەك زەمزەم سۈيىنى ئۆرە تۇرۇپ ئىچىشكە بولىدۇ، قالغاندا بولمايدۇ دەيدۇ باشقا ھەدىسكە ئاساسەن. ئاندىن كېيىن دېدى، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ياخشى كۆردۈم مەن شۇكى كۆرسەتكەيمەن سىلىگە قانداق بىرتى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تاھارەتى قانداق بىرتى، مەن شۇنى سىلىگە ياخشى، سىلىگە بىر كۆرسىتىپ قوياي دەپ مېنى بۇنى ياخشى كۆرۈپ، مەن مۇشۇنداق تەرەت ئالدىم. يا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق تەرەت ئالىتتى، دېدى، دەيدۇ. يەنى بېشىغا نېمە قىلاتتى؟ بىر قاتار مەسىھ قىلاتتى. يەنى بىزنىڭكىدەك. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، نەسەئىي رىۋايەتچۇ قىلدى. وعن عبد بن خير رضي الله تعالى عنه قال: نحن جلوس ننظر إلى علي حين توضأ، فأدخل يده اليمنى فملأ فمه، فمضمض واستنشق، ونثر بيده اليسرى، فعل هذا ثلاث مرات. ثم قال: من سره أن ينظر إلى طهور رسول الله صلى الله عليه وسلم، فهذا طهوره. رواه الدارمي. ئەبد ئىبن خەير، بۇ تابىئىنكەن. دېدى بۇ زات، بىز ئولتۇرغۇچى ئىدۇق. ھالىتىكى قارايمىز بىز ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، ئۇ بىر ۋاقىتتىكى تەرەت ئالىدۇ. تەرەت ئالغان ئاش ھالىتىگە بىز ئاشۇنداق قاراپ ئولتۇرچۇق. مۇنداق قىلدى، تەپسىلى شۇ. كىرگۈزدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى قولى، ئوڭ قولىنى سول قاچىغا كىرگۈزدى. يەنى كىرىپ، ئۇنىڭدىن كېيىن ئاغزىغا سۇنىچۇ توشقازدى. ئۇنىڭدىن كېيىن مەزمەز قىلدى ۋە ئىستىنشاقچۇ قىلدى. بۇرنىنىمۇ يۇدى. ۋە چاچتى ئۇ زات ئۆزىنىڭ سول قولى بىلەن. مانا سۇنى ئاغزىغا، مانا بۇرنىغا ئوڭ قولى بىلەن ئېلىپ، سول قولى بىلەن مۇنداقچۇ قىپتۇ. يەنى بۇ نېمە؟ ئۇ سۈننەت. مانا مۇشتاقچۇ قىلىمىز ئەمدى. دەيدۇ ئەمدى. قىلدى بۇ زات، بۇ ئىشنى ئۈچ قاتا قىلدى. مۇشۇ تارەت ئېلىش شەكلىنى. ئاندىن كېيىن دېدى، بىر ئادەمگە خوش قىلسا، ئۇ ئادەم شۇ قارىغاي. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تارىتىگە قاراشنى خوش قىلسا، مەن پەس مۇ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسىدۇر، مۇشۇ تارىتىدۇر، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام دارىمى رىۋايەتچۇ قىلدى. وعن عبد الله بن زيد رضي الله تعالى عنه قال: رأيت رسول الله صلى الله عليه وسلم مضمض واستنشق من كف واحد فعل ذلك ثلاثا. رواه أبو داود والترمذي. ئابدۇللا ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاغزىنى چاقىدى ۋە بۇرنىنى چاقىدى بىر ئالىقان سۇ بىلەن دەيدۇ. قىلدى بۇنى ئۈچ قاتا. يەنى بىر قاتا سۇ بىلەن مۇشتاق قىلدى. يەنى ئۇلار شاپىئىي مەزھەپ، باشقىلار ئاشتاقچۇ قىلىدۇ. وعن ابن عباس رضي الله تعالى عنهما أن النبي صلى الله عليه وسلم مسح برأسه وأذنيه باطنيهما بالسباحتين وظاهرهما بإبهامين. ئىبھام دەيتتۇق، ئانى. رواه النسائي. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەسىھ قىلدى، ئۆزىنىڭكى بېشىغا ۋە قۇلىقىغا نېمە قىلدى؟ مەسىھ قىلدى. مانا مەسىھ قىلدى. مانا شۇ ئۆزىنىڭكى، مانا ئاشۇ ئالىقىنىنىڭكى باتىنى بىلەن. يەنى ئىچى، مانا نېمە بىلەن؟ قولىغا مەسىھ قىلدى. مانا ئىككى سەبباھەتەين، يەنى ئىككى مۇشۇ ئىشارەت بارماق، مۇشۇنداقچۇ قىلدى. مانا مۇشۇنداق قىلدى. ۋە ئۆزىنىڭكى زاھىرى بىلەن. شۇ ئىككى ئالىقاننىڭكى زاھىرى بىلەن، ئىككى قولنىڭكى مايا بىلەن، ئۆزىنىڭكى ئىككى بەشمەرىگى بىلەن مۇشتاق نېمە قىلدى؟ مەسھىچۇ قىلدى دەيدۇ. مانا، مانا ئىككى قولىغىنىڭكى، ئىككى قولىغا دەيدۇ. ئىككى قولىغىنىڭ باتىنى، ئىككى قولىغىنىڭ ئىچى، ئىچىنى نېمە بىلەن كىرگۈزۈپتۇ؟ مانا مانى كىرگۈزۈپتۇ. مانا، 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 مۇنداق قىپتۇ. مۇنداق قىپتۇ. ئەمما ما زاھىرنى، ما ئارقا تەرەپنى، ئارقا تەرەپنى ما بەشمەرەك قولى بىلەن مانا مۇنداق قىپتۇ. بىز ئاشۇنداق قىلىمىز يا، مۇشۇنداق قىلىپ بولغاندا مۇنداق قىلىپ، مۇنداق كىرگۈزىمىز. يەنى مۇشۇنداق نېمە قىلدى؟ مانا تەرەتچۇ ئالدى دەيدۇ. ئىبھام دېگەن بەشمەرەك قول بۇ. سەبباھەتەين دېگەن ما ئىشارەت بارماق دەيمىزغۇ، بۇ. مانا ئىشارەت بارماق، ئوتتۇرا بارماق، نامسىز بارماق، ماۋۇ چىمچىلاق دەيمىز بىز ئەمدى. يەنى دېمەك، بىزنىڭ ئالغاندەك مۇشتاقچۇ ئالدى دەيدۇ. يەنى بۇ بىر نېمە، ئۇ سۈننەت. وعن ربيع بنت معوذ رضي الله تعالى عنه أنها رأت النبي صلى الله عليه وسلم يتوضأ. قالت: فمسح رأسه ما أقبل منه وما أدبر وصدغيه وأذنيه مرة واحدة. رۇبەي بىنتى مۇئەۋۋەز رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى، شۇنداق دەپ يازىمەن، بۇ ئايال كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تەرەت ئالىدۇ. دېدى ئۇ ئايال. مەسىھ قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بېشىغا، ئانداق بىر جايغىكى، مانا ئالدىنى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ باشتىن ۋە ئانداق بىر جاينىكى نېمە قىلدى؟ كەينى قىلدى. يەنى ئالدىلاپ، ئارقىلاپ، مانا مۇشتاق قىلدى. ۋە ئۆزىنىڭكى ئىككى چېكىسىنىمۇ، مانا مۇشتاق قىلىپ، مۇنداق قىلىپ، مانا مۇنداق قىلىمىزغۇ، مۇنداق. مانا مۇشتاق قىلدى ۋە ئىككى قۇلىقىنىمۇ، قۇلىقىنىمۇ نېمە قىلدى؟ مەسىھ قىلدى. قۇلاققا مەسىھ قىلغان ۋاقتىدا ئايرىم سۇچۇ ئالمايمىز. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن. ۋە يەنە بىر رىۋايەتتە پەتەھ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەت ئالدى، ئۇنىڭدىن كىرگۈزدى ئىككى بارمىقىنى ئۆزىدىكى ئىككى قۇلىقىنىڭ تۆشۈككە. مانا، مانا شۇ ئىشارەتنى مۇنداق كىرگۈزۈپ مۇشتاق قىپتۇ. بۇمۇ نېمە؟ تەرەت ئېلىشنىڭكى سۈننىتىچۇ، مانا مۇشۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى ۋە رىۋايەت قىلدى تىرمىزى، يەنە بىر ئاۋۋالقى رىۋايەتنى ۋە ئەھمەد ئىبنى ماجە ئىككىنچى رىۋايەتنىچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبنى زەيد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بۇ زات كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تەرەت ئالدى. تەرەت ئالغانلىقىنى كۆردى. ۋە جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا سىلىدى ئۆزىنىڭ بېشىنى سۇ بىلەنكى، ئۆزىنىڭكى ئىككى قولىدىن ئېشىپ قالمىغان سۇ بىلەن. ئېشىپ قالماي ئالغان ئۆزىنىڭ ئىككى قولىدىن قولىنى يۇيدى يا، يۇغاندىن كېيىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايرىم يەنە باشقا مەسىھ قىلغان ۋاقىت ئايرىم بىر سۇ ئېلىپ، يەنە مۇشتاقچۇ بېشىغا مەسىھ قىلدى. يەنى ئىككى قولىدىن ئېشىپ قالغان يا يۆللۈك يا مەسىھ قىلىدىغان يۆل تەگسە بولىدۇ. بۇنداقچۇ قىلمىدى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە رىۋايەت قىلدى. مانا بۇ رىۋايەت قىلىپ بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم بىر مۇنچە زاۋائىدلار بىلەن. يەنى ئانداق قىلدى، مۇنداق قىلدى دەپ، مۇشۇ ھەدىسكە يەنە ئوشۇق ما يەردىكى رىۋايەتتىن، يەنى باشقا تولۇقلاش شەكلىدە، مانا مۇشۇنداق نېمە بىلەنچۇ نېمە قىلدى، تارەتچۇ قىلدى دەيدۇ، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.